Aleyküm. Hello everyone. Merhaba herkese. Welcome to Third International Conference on Mosque Architecture. Today we are here in one of the simultaneous sessions titled as Mosque Architecture has Multiple Designs and Construction Models. So let me first introduce myself. I'm Ceylin Atikoğlu Uslu from Turkey, Ankara. I'm a Turkish architect here in Kuwait, working in both professional sector and academic life. I'm working in Kuwait International Airport project as one of the design coordinators, and I'm also a part-time teaching assistant in Kuwait University. My master's degree is on building sciences and on the performance properties of building materials, both historical and modern building materials. And now I'm a PhD student in Turkey in Middle East Technical University and studying on building performance strategies. So after this short introduction, short brief, I would like to start about and explain a little bit about the session. We have four presenters, we have four authors, and each author has 10 minutes and 5 minutes with question and answers if we need to, maximum 15 minutes, let's say. So we can start the first author, named Mujib Ahmed from Pakistan. The name of the article is Mosques of Rawalpindi, Pakistan, with History and Architecture from 1857 to 2017. So, thank you. Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillah, wassalatu wassalamu ala rasulullah. As you know, the topic of my presentation is the mosques of Rawalpindi. Basically, by profession, I am a historian and I am not an architecture background. So I will discuss the historical perspective of the mosque in Rawalpindi, fourth largest city of Pakistan and second largest city of Punjab. So Rawalpindi, before I start with the main topic, I have some background of the Rawalpindi. Rawalpindi is an important and historical city in South Asia. It has its links with Gandhara civilization and has been a cultural nexus and invasion route for centuries. Rawalpindi was a main center and trade route during the 18th century. Nowadays, it is a part of twin city of Islamabad, the capital of Pakistan. Architecture is regarded as a reflection of one's culture and way of life. The mosques in Islam are the most emblematic buildings, which are the most prominent physical signs of Islam. The mosque architecture is also a manifestation of the region and the people. There are numerous remains of the Sikh, Hindu, British and Muslim architecture in Rawalpindi and around, which had their unique architectural features and importance. Rawalpindi has some ancient mosques. The oldest mosque of the region is located in a small village, Bagh Jogia, near Phalwara Fort, which was built in the early 16th century by Mai Kamro. The mosque, built in rectangular plan and crowned with three squint domes, is the great specimen of the Gakhar architecture, which resembles the Lodhi period mosque at Delhi, India. Sultan Gakhar Shah, in his new headquarters, Phalwara, built a fort on the left bank of River Swan in 1000. The elegant small stone Rawat Fort, Karwan Sarai, is square in plan and inter alia has a three-domed mosque in the middle of the western wing. I have photos of slides of the mosque I will show at the end of my presentation. A masjid built in 1601. Is still present in the interior city of Rawalpindi with the name of Goliawali Masjid. A 100-year-old mosque is also under the process of renovation by the Capital Development Authority near Canal Lake
Lake Chakarpaniya, Islamabad. So the main focus of my presentation is on the Markazi Jamia Masjid Hanafiya. Also, there was already a Jamia Masjid in the interior of the city. However, it was never considered as a central Jamia Masjid. The place selected for a Markazi Jamia Masjid was an 18-canal pond surrounded by a Hindu temple and 6 private properties, including a Gurdwara. Also, the construction of the Masjid was started in 1896. However, the formal foundation stone of the Markazi Jamia Masjid Hanafiya was laid down in 1903 by Muhammad Ayub Khan, then Amir of Afghanistan, and its construction was completed in 1905. The mosque, built mainly by donations, is embellished with intricate tile work and detailed frescoes in vibrant colors. The rich and beautiful artwork consists of a bold and graceful mosaic. The walls of the mosque are decorated with Quranic verses. It is one of the few mosques in the region which replicates traditional Mughal architecture. The front of the mosque. The front of the Jamia Masjid was very wide-ranging, but over time, and most probably for economic reasons, it is camouflaged with small shops built for rental purposes. At the main entrance, there are 2 minarets, landmarking for better vision and sound travel. The main entrance is beautiful, beautified with different colors, schemes, and some glass work. Some sacred Islamic icons are also visible. The mosque was designed to be viewed from the front only, as there is no ornamentation on the both sides. On both sides of the main gate, small minarets are joining their tops with glass mosaic having Sultan's style of calligraphy. At the bottom of these minarets, there is an ornamentation of crescents and stars. However, there are also some non-Islamic floral motifs, most probably reflecting the local Hindu-Sikh cultural sphere. Main entrance. The long, narrow entrance opens up into a vast rectangular country yard and the main building of the mosque. It is an angle of the main road and in line with the Qibla direction. So when one enters the mosque, he faces the Qibla. It is also well decorated with colorful mosaic. There are floral patterns on the walls and ceiling of the entrance having overlapping of layers. Rear side of main entrance. The top of the rear side of the main entrance most probably extended, thus hiding the front door minarets view from the courtyard. The original structure has a blended arch of Victorian and Islamic styles. Quranic calligraphy. The walls of the mosque are decorated with selected Quranic verses, Kalima Tayyiba, celebration for the Prophet Muhammad sallallahu alaihi wasallam, and with some Arabic couplets in poetry in square and Fatimid, Kufic and Nasr calligraphic styles. In one of the calligraphic writings, the worthlessness of worldly life is mentioned and it is emphasized to do good deeds for peace and happiness in internal life. Likewise, in other writings, the importance and listening of good manners are written. Among all, religion was placed first, followed by wisdom, knowledge and self-control. Generosity, righteousness, patience, thankfulness, etc. are also mentioned. Pond. Just near the main gate, there is a pond supposed to be used for ablution with a fountain in its center, which may be a replica of Paradise Gardens. There is a symmetry of Qibla and the fountain shows a non-typical mosque designs. The main pulpit of the mosque and mihrab. The main pulpit member is made of white marble, whereas the mihrab is beautifully decorated with Multani glasswork, the most precious and costly in the region. A wooden pulpit is also placed at the corridor of the mosque. Minarets and domes. There are many ornamental minarets in front and structural minarets at the back of the mosque. However, their thickness and height varies. There are 5 different shapes and size of the minarets and domes. They are all in symmetry from the center. The rooms around veranda are being used for offices and store. In the courtyard floor, typical Islamic geometric pattern mosaic is used. The different styles of frescoes on the ceiling and walls of the main prayer hall are also attractive and unique in their designs. Conclusion. The mosque built at the dawn of 20th century has perfect vertical symmetry. Although the three main domes, the calligraphy and the large arches follow Islamic traditions, but the various types of minarets, the designs of the domes, the floral patterns on walls and columns, and the color schemes are following non-Islamic aesthetics.
This mosque is a masterpiece of the Muslim architecture blended with local Hindu and Sikh architectural touch. For the construction of this building, Victorian style of architecture with round top arches were also used. At the mosque, as the mosque is almost 120 years old, the condition of its building, mosaic and glasswork were slashed or under severe threat due to bad climatic conditions and lack of proper maintenance. Although the Awqaf Department of Punjab is taking care of the mosque, but there is still need of paying proper attention for preserving this historic and Islamic architecture. So now this is a slide about the mosque which I mentioned. A three-domed mosque in the middle of the western wing of the Rawat Fort, Kam Karwan Sarai. The next is the main entrance. Next, this is the main entrance of the Markazi Jamia Masjid Hanfiya. Next, this is a view from the main entrance, and the courtyard and the people are praying. Next is the background of the back front of the entrance, and we have a mosaic work on this corridor. This is a some specimen of the Quranic calligraphy around the mihrab. This is square Kufic style of calligraphy which is written as Kalamai Tayyiba. And this is the Fatimid Kufic style, calligraphic styles. Zardarushi, Hasanat Jamiyuk, Balagal Ulabe Kamalahi, Kashafat Dujabe Jamalahi, Hasanat Jamiyuk, Hisalahi, Sardu Alahi Walahi. And this is again a Naqsh style calligraphic of some verses, sacred verses about the happy life. This is a pond of the mosque, which is in the main entrance, main corridor of the mosque. This is the main entrance to the corridor of the mosque. Some views of the main entrance is the ceiling of the main entrance. This is also the ceiling of the main entrance. Again, these are the interior side of the mosques. This is some renovated work which is done by the present day architectural department of Pakistan. This is the main corridor. This is entrance to the main prayer hall. This is a mihrab and member of the mosques. This is a view from the courtyard of the main building of the mosque. This is the minarets, the main dome, and there's some small and big minarets. This is a floral, the bricks used in this the floor of the mosque. This is a mosaic work on the walls of the main hall. This one. This is also the same thing. So this is the, you can say, the views of damaged portions of the mosque which is being renovated by the Awqaf Department. So thank you very much. Thank you for the presentation. I would like to ask about the renovation part. Is it already finished or ongoing? No, it's still continuing. So is it maybe because of the humidity? Basically, the issue is that we don't have such type of artisans and professionals, because presently they don't have a material, because it's too expensive material. And the people are not well versed in doing all these mosaics. So that's just doing just a replica of all these rooms. But it is not like original. Basic issue is the material is not of that kind of which they used in 1900 something. There should be a material, you know, analysis to make the new, you know, material compatible with the original one. Yes. So all the physical properties, mechanical, all of them should be to match each other. We need the mosque association needs some funds, but they don't have funds because the Awqaf Department take care of all these mosques, but they have to take care of other mosques. So they are now focusing on this mosque. Also, it is a main mosque, Jamia Mosque, but they are not funding it properly to renovate it. So it's an issue. Thank you. If you have any questions, please. Yes. It's a very elaborate work, especially in the decoration.
I noticed in the photos before that it seems that the front facade, they added glass doors. Assume that this is new. How does that impact the behavior of the weather inside the mosque? Yes. How did it affect it? Because at that time we don't have an air conditioning system, so we have only a ceiling fans. So this is the main entrance to the main corridor. Because in Rawalpindi we have a hot weather and a very severe winter. So this glass work is used to prevent the bitterness of the hot season and the winter season. So this is just, you can say, we also have some curtains when the season is very hot and the season is very cold. They put some curtains on all these doors and entrances. But this is just, you can see, a beautification or cosmetics things of the mosque. It doesn't matter with the climate, interior or external climate of the mosque. This is just a decoration. It didn't improve the weather inside? No. Because it's the glass, we have a reflection of sunlight reflects inside and that goes inside. So in the winter, we can have some sunlight, but for a hot weather, for a summer, it's a very severe to sit in the corridor, in the main hall of the mosque. Thank you. Okay, Ahmed Salam, with the foundations and standards for planning and designing the future mosque. السلام عليكم. عنوان البحث الأساسي بالعربي يعني الأسس والمعايير التخطيطية والتصميمية لتوفير بيئة صحية للسكان وتحديد أسس تصميمية للمساجد. طبعا احنا خلال فترة الكورونا معظم العالم يعني تأثر بيها وكثير من المؤسسات العمل والخدمية اعتمدت على الإنترنت والتعامل عن بعد. بس فضلت المساجد هي الحاجة الوحيدة اللي الناس مرتبطة بيها علشان تروح المسجد كل يوم لأداء الفريضة والبعد الاجتماعي. فحاجات كتير جدا ممكن تتعمل من خلال الإنترنت، بس لا يزال المسلمين قلوبهم متعلقة بالمساجد وإن هم عايزين يروحوا المساجد. فهدف البحث الرئيسي إزاي إن أنا أوفر بيئة صحية للمساجد وإزاي إن أنا أحافظ على وجود هذه العلاقة والناس روح المساجد بغض النظر عن الظروف المحيطة. أشتدت كثير من الدراسات على أهمية الصحة العامة في منع ودرء الأمراض، خاصة حالات زي الكورونا. الصحة العامة، تحسين الصحة العامة ممكن إن هو يمنع أو يدرأ الأمراض بنسبة 30% بناء على دراسات مختلفة. وطبقا لمعهد برشلونه في 25% من تحسين الصحه العامه ممكن يعتمد على البيئه المبنيه بما فيها من مباني خدمات وبما فيها المساجد. يعني انا لو انا حافظت على تصميم صحي للمساجد والخدمات المختلفه ممكن امنع او ادرا الاوبئه والامراض بنسبه 8%. طبعا جميع التعليمات الإسلامية ترتبط بتحسين الصحة العامة والنظافة والوضوء واللياقة البدنية وغيرها، مما يستلزم انعكاس ذلك على المعايير التصميمية للمساجد. أنا حاولت في الأول إن أنا أتكلم على الصحة العامة بشكل عام، أشوف عناصرها إيه وأربطها بالتصميم والتخطيط. وبرضه هنيجي وبعد كده هطلع الأسس والمعايير الصحية للمساجد والأسس والمعايير التخطيطية. الصحة يهدف مصالح الصحة العامة لحماية السكان في المدن من الإصابة بالأمراض المختلفة والمحافظة على الصحة جيدة من خلال توفير بيئة آمنة وتقديم الخدمات الصحية لحد من انتشار الأمراض وتقديم العلاج لهم، وكذلك تحسين السلوكيات الصحية والظروف البيئية التي تشمل الجوانب العقلية والجسدية. أنا من حوالي حوالي أكثر من سنة عملت دراسة عن المدن الصحية وإيه العناصر اللي بتخلي المدينة أكثر صحية.
بعد كده ابتديت اخش على العناصر المختلفة من خدمات وغيرها ومنها المساجد. لما جيت ادرس الموضوع المساجد وتوفير الاسس والمعايير الصحية ليها، اتجاه الدراسة ابتدى يختلف شوية. انا لقيت ان الصلاة والارتباط بالصلاة ليها تأثير كبير جدا على الصحة، فابتدى البحث ياخد اتجاه مختلف. بقيت اركز عليه على موضوع الصحة والصلاة والعبادة، ومن ده ممكن اطلع بعض الاسس التصميميه بغض النظر عن يعني اتجاه البحث في الاول. فانا اتجهت الى موضوع ازاي الصلاه بتاثر على الصحه العامه. طبعا الصلاه فيها وقايه كتير من الامراض مثل المفاصل والدوالي وغيرها اللي بتيجي من خلال حركات الصلاه من الركوع والسجود، كما انها بتعمل على تنشيط الدوره الدمويه في اجزاء الجسم. والصلوات الخمسه من نزول الفجر الى غروب الشمس تتوافق مع عمليات الحياة والإنسان، مما يجعلها كمنظم لحياة الإنسان والعملية الفسيولوجية. طبعا كثير من حركات الصلاة لها أهمية وفايدة للصحة العامة. طبعا احنا اتكلمنا كتير جدا عن أسس ومعايير تخطيطية لبعد المسجد عن المنزل. طبعا في أهمية للمشي بشكل كبير، يعني المشي لمدة 20 أو 30 دقيقة بتقلل هرمون الإجهاد اللي هو بنسبة 10%، فضلا عن ارتباطه بالارتباط المشي بجودة الحياة وتحسين الصحة العامة. وينصح بالمشي من 15 ل 30 دقيقة يوميا. ده بيعمل على حرق الدهون وتنشيط الدورة الدموية وتقوية الجهاز التنفسي والقلب. أهمية المشي احنا عارفينها مهمة جدا، سواء بقى ربع ساعة في اليوم، سواء 10,000 خطوة، أيا كان. الانسان بيروح العمل 5 أيام في الاسبوع، بيروح يجيب الخدمات برضه مش كل يوم، لكن الحاجه الوحيده اللي بتحافظ المشي يوميا هي الصلاه للمسجد. واحنا عارفين برضه اهميه وفضل الصلاه في المسجد. انت بتأدي الصلاه في المسجد 5 مرات في اليوم لمده 7 أيام، فعشان كده ممكن يكون المشي للمسجد عمليه مهمه جدا للصحه. تاني حاجه تنوع الاستعمال المحيطه بالمسجد. التنوع وجود حركه والنشاط حوالين المسجد ده برضه مهم جدا لصحة الإنسان. الحركة والنشاط حوالين المسجد والتجارة حوالين المسجد برضه ليها أهمية كبيرة. كذلك وجود الخدمات بمختلف نوعياتها حوالين المسجد في منطقة الخدمات ليها أهمية كبيرة. أيضا الارتفاعات المحيطة بالمسجد، الارتفاعات العالية قوي بتعجب رؤية السماء والشمس والهواء الطبيعي، وأثبتت كثير من الدراسات إن ارتباط الإنسان بالطبيعة ده مفيد لصحته جدا. فإن الارتفاعات حوالين المساجد ما تبقاش عالية ده برضو نقطة مهمة في التصميم، زي كثير من الكنائس برضو بتحافظ على النقطة دي ومنها الفاتيكان. ويفضل إن الارتفاع يبقى ما يزيدش عن 1.2 عرض الشوارع المحيطة. الضوضاء أثبتت إن هي العنصر الثاني المؤثر على الصحة طبقا لمنظمة الصحة العالمية في أوروبا. أكثر من 70 ديسيبل بيأثر على الصحة العامة. زي ما مكان الصلاة مهم لصحة الإنسان، فبرضه إن عدم وجود ضوضاء حوالين المسجد مهم للإنسان. فيفضل منع جميع الأنشطة اللي بتأثر على الضوضاء، سواء كانت ورش أو محلات يعني مزعجة أو غيرها حوالين المسجد. طبعاً في الساحة المحيطة بالمسجد، وخاصة إنها تبقى قدام المسجد لاستيعاب العدد المصلين أكثر يوم الجمعة، وبرضه ارتباطها بالطبيعة ده عنصر مؤثر مهم في تصميم المسجد. وبرضه شبكات الطرق ان يبقى فيها مناطق عبور امنه للمشاة، لان في كثير من الدول بقى فيها حوادث طرق كتير وعبور للناس، فاهميه ورود معابر وموقف لدرجات الهوائيه مهم في تحديد العناصر التصميميه. مساحه المسجد وقت الكورونا طبعا والاوبئه ممكن عدد المصلين يقل النص، بتزيد مساحه متر ما بين كل حد بيصلي والاخر. ده برضو مهم لمنع ودرء الاوبئه. وفي اجهزه دلوقتي الاستشاره عن بعد بتحدد عدد المصلين في المسجد وازاي ان هم فتره الاوبئه ممكن يقلوا بشكل كبير. طبعا المآذن ليها دور مهم جدا في كلاند مارك، وان هي تبقى لاند مارك في المنطقه، وده برضو بيحسس الناس بالطمانينه والسكون من رؤيه المسجد من بعيد. كذلك علوم الطاقة أثبتت إن القبة والمركزة ليها تأثير صحي مفيد للمصليين وللسكان. الفناء الداخلي في المساجد
او في كثير من المساجد مهم لوصول اشعه الشمس والتهويه والشعور بالخصوصيه والاحتواء والاندماج مع الطبيعه، اللي هو اثبت دراسات كثيره ان اهميته برضه لصحه السكان. في التصميم الافقي للمسجد برضه مراعاه وجود ممرات مخصصه حوالين مناطق الصلاه، ده مهم لمنع العدوى ساعه في وجود الاوبئه والكورونا وغيرها. برضه التكرار والإيقاع في سواء الأروقة أو في الشبابيك أو في العقود في المسجد، ده برضه ليه علاقة بحركة سريان الطاقة، وبرضه يحقق نوع من التوازن والانسجام، وهو برضه أثبت الدراسات إن هو ليه شيء إيجابي بالنسبة لصحة المصلين. الزخارف بالنسبة داخل المسجد، طبعا الزخارف إنها تكون بشكل مبسط، وخاصة الخطوط والآيات القرآن الكريم مهمة. آخر 150 سنة ظهر الموت المفاجئ والسكتة القلبية، وكلها ليها علاقة بسرعة ضربات القلب. والآيات القرآنية من الحاجات اللي بتخلي في طمأنينة وفي عدم ورود تسارع في ضربات القلب. فوجود الآيات القرآنية في المساجد برضو من العوامل المهمة اللي بتؤدي للسكينة والطمأنينة بالنسبة للمصلين. تأثير الألوان برضو على الحالة المزاجية والسلوكية بشكل كبير على الإنسان وعلى الساعة البيولوجية، وطبعا بعض الألوان بتأثر على ضغط الدم، فاختيار ألوان موفقة في تصميم المساجد عنصر مهم للصحة، خاصة في بعض الألوان ليها طاقة إيجابية في صحة الإنسان زي اللون الأزرق والأبيض والأخضر، فاستخدامهم بشكل يعني ملائم بيفيد في الصحة العامة في عملية التصميم. وطبعا الألوان من الغامقة شوية ليها علاقة بالخشوع والهيبة داخل المسجد. في طبعا احتياطات واجب أخذها في الاعتبار برضو لمنع انتشار الأوبئة، خاصة التجمعات العامة بتزود إصابة الأوبئة لنسبة 10% ويمكن أكثر. طبعا في أهمية لفصل أماكن الوضوء عن الحمامات في تصميم المساجد، خاصة استخدام الأحذية الخاصة بالوضوء بيأثر بيعمل نقل لبعض الأمراض. مداخل فصل المداخل والمخارج للمصلين برضو من الحالات المهمة إن تكون المساجد أكثر صحية. عملية التهوية مهمة جدا برضو، خاصة الشبابيك تبقى مرتفعة ومساحات عالية وتتفتح حوالي ربع ساعة ساعة الصلاة، مهمة لمنع وضرب الأوبئة المختلفة. طبعا يجب تغطيه المناطق الفاصله بين اماكن الوضوء والصلاه، واستخدام عوازل لسجاده الصلاه دي ساعه الاوبئه، ووجود حنفيات بالقرب من مداخل المسجد للتعقيم برضه مهم جدا في عمليه درء المخاطر بالاصابه، وتنظيف بشكل مستمر وتعقيم الاسقف والسجاد والممرات المختلفه. بالنسبه للنتائج والتوصيات، يمكن درء كثير من الأوبئة والأمراض والحد من انتشارها عن طريق إعادة تحديد بعض المعدلات والأسس التصميمية والتخطيطية للمساجد، والالتزام بالأسس التصميمية والتخطيطية التي من شأنها الحد من انتشار الأوبئة وتحسين الصحة العامة بشكل عام. وإحنا طبعاً صممنا الأسس دي على أساس زي ما إحنا شفنا أسس تصميم وأسس تخطيط. إعادة وضع موضوع المشي في العلاقة ما بين المسجد والمسافة للمنزل عملية مهمة جدا في المحافظة على الصحة العامة، تنوع الاستعمالات، منع الأنشطة المزعجة حوالين المسجد، الارتفاعات المحيطة بالمسجد إنها ما تبقاش بزيادة، كل ده نقط مهمة في الأسس التصميمية للمساجد إنها تكون أكثر صحية. وزي ما إحنا الأسس والمعايير التخطيطية والتصميمية بتأثر على توفير بيئة صحية مناسبة، فإحنا لقينا إن برضو الصلاة والعبادة ليها تأثير يمكن أكبر على تحسين الصحة، وعشان كده البحث يعني بيعمل دعم الاثنين، توفير الأسس الصحية والالتزام بالصلاة ووجود المساجد عملية صحية ومهمة لحياة الإنسان. شكرا. Thank you Mr. Salem for this presentation. I think there are lots of future mosques are ongoing, the new designs are you know, all around the world, but I think looking at the previous, you know, historical mosques and investigating them, you know, and visiting them, searching for the new design strategies is
very crucial and muhim, important in this case. So your presentation about this future mosques, foundations, the strategies is very important in this case. So thank you. If you have any question, please ask, or do we need to? Okay. شكرا دكتور احمد على العرض والاهتمام الكبير بالقضيه. يعني اصبحت رئيسيه بعد حادثه الكوفي. لكن يعني موضوع وضع التوصيات الحاده القضيه كذا، ما ادري الى اي حد يعني انت مقتنع يعني بالمثال. احنا عندنا المسافه لا تقل عن 5 دقائق، يعني هل هذا يعني انه لازم الناس يعني ما يكون في يعني مساكن على مسافه اقرب من يعني ما لازم ما يصير في جار للمسجد مثلا، ولا كيف يعني انت تحول هذا الى عمليه تنظيميه؟ تفضل. بشكر حضرتك دكتور علي. انا طبعا شفت محاضره حضرتك في اول يوم، طبعا انا عارف اهتمام حضرتك تخطيط وخاصة بوضع خدمات المساجد وخبرة حضرتك الواسعة فيها. هي دي محاولة يعني وضع برضه بعض الأسس اللي هي ممكن تبقى تساهم في الصحة العامة. وأنا فعلا وأنا بعمل الدراسة قلت إنها ممكن تاخد على المناقشة، يعني أنا عارف إن في ناس بيبقوا صحتهم ما تقدرش يبقى المسجد مثلا بعيد بشكل ما أو لسبب أو لآخر مش هيستبعد المسافة أو هيبعد هيتعب من المشي، لكن هل ممكن نحط احنا طول عمرنا بنحط حد اعلى للمساجد للمسافه ما بين المساجد، هل ممكن نحط حد ادنى لان الناس مثلا يبقى في حركه ونشاط؟ ده برضو يعني مش رؤيه يعني حاده او رؤيه يعني حد ما نقدرش نتجاوزه، بس هي رؤيه ممكن تاخد على النقاش، يعني يبقى في حد ادنى في بعض ممكن المساجد مثلا او مسجد الجامع او المسجد الكبير او نقله مهم ان وضعنا يعني اشتراطات نشوف انعكاساتها الحقيقيه على يعني اذا تبنت هذه بلديه من البلديات هذه معناها انها في تاثير كبير على تخطيط المدينه. هو 5 دقائق برضه مش مسافه كبيره، يعني بالتالي معظم الحد الادنى لا يقل عن ما هي مساله الـ5 دقائق مشي. إيه المشي هذه تعني مسافة يجب إخلاءها من حوالين المسجد. لا أقصد المشي بس. إن هو يمشي يعني يمشي المسجد مسافة ما تقلش عن 5 دقائق مشي. إذا 5 دقائق هي الجامعة. هي جامعة. المين سيطلع ترى بياخذ 5 دقائق. ما هو الجامعة؟ خلينا ناخذها الجامعة. 5 دقائق. هو دي مسألة يعني. الحركة. دي الموجودة. الحركة اللازمة للجامعة. يعني لو في 4 بيوت ما بين السكن والجامعة 5 دقائق. حققت خلاص. هو المقصود بتهيألي ان مفيش جار المسجد حرام يعني. يعني كلنا عاوزين كده بس المشي برضه مهم يعني. لا لازم نخليه يلف من ورا عشان يكمل 5 دقائق. شكرا. Thank you, Mr. Salam. For the third presenter by Mohammed Al Shraim from Saudi Arabia. Is he online? Yes, I'm with you on Zoom. Okay. Can you hear me? Yes, we are hearing you. Welcome. Okay. Welcome to the presentation here. Thank you very much. I'm very pleased to be with you in this conference, and I'm unfortunate actually to attend because we have the final exams at King Saud University, so I wasn't able to attend. But thank you for allowing me to participate with you remotely. I will give my presentation in Arabic since I wrote it in Arabic. So I apologize if can anybody wants. Can you share your screen, or do we need to open? Yeah, and I will share the screen if you can allow me. Okay. بداية أرحب بكم جميعا. الموضوع سيكون عن مصليات النساء، رؤية سلوكية معمارية. وهذه دراسة حالة لمساجد الأحياء في مدينة الرياض. ابتداء مشكلة البحث حقيقة نتجت من
وجود حالة من عدم الرضا عن وضع كثير من مصليات النساء تعبر عنها الشكاوى التي نسمعها كثيرا وتعبر عنها في سواء في برامج التلفزيونية، في الصحف، في وسائل التواصل الاجتماعي، أو مما نسمعه من قريباتنا النساء في حالات التي نحتاج فيها إلى الوقوف لأداء الصلاة. أيضا تدني مستوى تصميم تلك المصليات وتجهيزها وانخفاض جودة الفراغات الداخلية والخدمات المقدمة فيها للنساء، إضافة إلى أن هناك مشكلة في الوصول إليها واستخدامها. ومن أهم المشاكل أيضا قلة الشعور بالأمان أثناء استخدامها، نظرا لأنها لا تستخدم بشكل مستمر، ومما نتج عنه أيضا قلة العناية وصيانتها. ما هي أوضاع المصليات النساء خاصة في صلاة التراويح؟ حيث أني قمت بدراسة هذه في رمضان الماضي، لأنها الفترة التي يزداد فيها حضور النساء للصلوات، مما جعلها فرصة للتمكن من رصد آراء النساء حول هذا الموضوع. يعني المصليات عموما كانت إما أن تكون مغلقة مثل مساجد الأحياء الصغيرة فلا ترتادها النساء للصلاة اليومية، وبأنها يمكن ربما ما تحتاجها لأنها بعيدة عن المواقع التي تكون فيها النساء بحاجة لأداء الصلاة. وكانت في نوعية من المساجد تحتاج أن تغلق جزئيا مثل المساجد التي تكون قريبة من الشوارع والطرق الرئيسية أو القريبة من الأسواق، غالبا هذه تفتح وقت صلاتي المغرب والعشاء بنظر لحركة الناس وحاجتهم للتوقف لأداء الصلاة، خاصة في مدينة مثل الرياض التي يستغرق فيها التنقل بين أجزاء المدينة وقتا طويلا. وفي هناك نوع من أنواع المساجد تفتح فتح كامل مثل المساجد الكبرى، خاصة التي تقام فيها صلوات الجنائز أو تقدم فيها نشاطات دينية وعلمية وتوعوية، هذه تكون في الغالب متاحة لجميع الصلوات، يعني من الظهر حتى العشاء، غالبا باستثناء صلاة الفجر. ما هي أهمية مثل هذه الدراسة؟ حقيقة قلة الدراسات التي وجدتها تتناول هذا الموضوع، وكثرة الشكاوى حول هذه القضية، وأن المعايير المتعلقة بتصميم مصليات النساء بشكل خاص تعد قديمة نسبيا. هدفت من خلال هذا البحث إلى الوصول إلى وصف عام لوضع مصليات النساء في مساجد الأحياء في مدينة الرياض الآن بشكل عام، ما هي الإيجابيات والسلبيات، وأن أتعرف على كيف تقيم النساء الوضع الراهن، ونعمل استقصاء لأهم المطالبات أو المقترحات التي تريد النساء وجودها في مصليات بناء على المعايشة الواقعية لتلك الفراغات. وهذا ما جعلني أحرص على قيام بتوزيع الاستبانة في شهر رمضان، ثم محاولة الخروج بقائمة أولية بالمعايير التصميمية لمصليات النساء، وأقول قائمة أولوية أو قائمة أولية لأن لن تكون حقيقة معايير تصميمية، المعايير التصميمية تحتاج حتى تطور أن تدرس بشكل أفضل وتطبق على عدد من الحالات، ثم تدرس وتقيم لأجل الوصول إلى معايير يمكن تضمينها في الكودات المعمارية. أول شيء نقول ما هي مصليات النساء، يعني من التعريف المناسبة هي تلك الأماكن المتخذة لهن في المساجد المختزلة من آخر المسجد والمعزولة بعازل من قماش أو خشب أو حديد، سواء كانت في آخر المسجد أو في الدور الثاني أو خارج المسجد، والمحاطة بسور المسجد والتي تصلي فيها المرأة بعض الأوقات والأحيان والمناسبات كصلاة التراويح التي تقام في المصليات الداخلية أو صلاة العيدين والاستسقاء والكسوف والتي تقام في المصليات الخارجية. هذا تعريف للشريف. تاريخيا في مدينة الرياض مثلا أو في المنطقة الوسطى من المملكة العربية السعودية كانت المصليات النساء، يعني بشكل عام يعني كانت المصليات موجودة في أنحاء العالم الإسلامي، لكن في مدينة في المنطقة الوسطى في يعني كمساجد قديمة كانت تخصص السطوح للنساء تصلي فيها، بينما يصلي الرجال في القاعة التي موجودة في الدور الأرضي، أو
أن تصلي النساء في ما تسمى الخلوة أو القبو المسجد خاصة في الليالي الباردة بينما يصلي الرجال في قاعة الصلاة، وأحيانا تصلي النساء في آخر الفناء المعروف بالسرحة بينما يكون الرجال في المقدمة، وخاصة في ليالي الصيف حينما يكون الجو بحاجة إلى يعني أن تؤدى الصلاة بالذات صلاة التراويح في جو معتدل. ثم بدأ بعد ذلك وضع رواق من القماش آخر المسجد يخصص للنساء، ينصب عادة في بداية شهر رمضان ويزال في خاتمة الشهر. هذه نماذج لبعض المساجد القديمة. ثم كيف تطور في الصورة الأخيرة مصليات النساء وصارت في الدور العلوي بدل من كانت تصلى في السطح أو كانت تصلى في نفس الفناء؟ ما يعني بشكل سريع الأحكام الشرعية لمصليات النساء. أولا يعني مشروعية صلاة النساء في المساجد، يقول الرسول صلى الله عليه وسلم لا تمنعوا إماء الله مساجد الله، وأفضلية صلاة المرأة في بيتها، يقول الرسول صلى الله عليه وسلم صلاة المرأة في بيتها أفضل من صلاتها في حجرتها وصلاتها في مخدعها أفضل من صلاتها في بيتها. تأخير صفوف النساء عن الرجال، لقول الرسول صلى الله عليه وسلم خير صفوف الرجال أولها وشرها آخرها، وخير صفوف النساء آخرها وشرها أولها. أيضا من الأحكام تأخر الرجال في الخروج حتى تنصرف النساء، لرواية أم سلمة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا سلم قام النساء حتى يقضي تسليمه ومكث يسيرا قبل أن يقوم، فكان يعطي مهلة للنساء أن تخرج من المسجد قبل خروج الرجال، خاصة وكانت المساجد صغيرة وربما يكون ليس هناك إلا مدخل واحد قد يؤدي إلى التزاحم. ومن الأشياء التي لجأ إليها الرسول صلى الله عليه وسلم حينما اتسعت المساجد تخصيص باب في المسجد للنساء، حيث قال صلى الله عليه وسلم لو تركنا هذا الباب للنساء، وبالفعل ترك هذا الباب وبقي للنساء حتى بعد وفاته صلى الله عليه وسلم. خلاصة أقوال العلماء في صلاة النساء المصلى الخاص بهن صحيحة سواء رأينا الإمام أو لم يريناه، وسواء رأينا المأمومين أو لم يرينهم، لأن المسجد مكان واحد يشمل هذه الأجزاء كلها. هناك جوانب وظيفية وسلوكية. قضية التباعد بين الرجال والنساء بالقدر الكافي، وهذا ممكن ترجمته في تحقيق الفراغ الشخصي لهن أثناء الدخول والخروج، حماية الفراغ الشخصي لمجموعة النساء الحاضرات للصلاة بشكل عام ولكل امرأة بشكل خاص، وتوفير حيز فراغ خاص بهن لا يخترقه الرجال. أيضا تحقيق الخصوصية البصرية بشكل رئيس، ثم الخصوصية السمعية بمستوى مناسب، مراعاة الحاجة بحسب الزمان والمكان، فمساجد الأحياء تختلف عن الجوامع الكبرى، والصلوات الخمس تختلف عن التراويح والعيدين والجنائز. أيضا التركيز على هدف الخشوع وما يسهم في تحقيقه للنساء أثناء أداء صلاتهن، إضافة إلى تحقيق هذا الأمر أيضا للرجال. منهجية البحث قامت على دراسة مسحية استكشافية تتبع المنهج الوصفي وتحاول أن تصف الواقع وفي باستخدام منهجية الدراسة المعروفة بتقييم ما بعد الإشغال أو الـ Post Occupancy Evaluation. كان هناك توسع أفقي عبر استبانة تستهدف توصيف الوضع الراهن واستطلاع الآراء عبر أدوات التقرير الذاتي، والتركيز على القضايا المتعلقة بالمصليات، وكان فيها التركيز على أدوات أكثر دقة وعمقا للتوصل إلى التشخيص الأدق للمشكلات التي تعيشها النساء، ثم تسليط الضوء على الجوانب المهمة في تصميم وتشغيل المساجد. الاستبانة التي صممت وزعت على 1085 امرأة، يعني شاركنا في هذه الاستبانة، ركزنا فيها على الطريق إلى المدخل، بهو المدخل، أماكن الوضوء، دورات المياه، الدرج والمصاعد، وقاعة الصلاة، وموقع المصلى. أبرز النقاط التي أثيرت حقيقة في الاستجابات التي وصلتنا عبر الاستبانة كانت يعني هناك تكرارات وارتبطت بالجوانب الوظيفية لأداء الصلاة، وكانت تركز على أهميتها في تحقيق المتطلبات الرئيسية للمستخدمات، وكيف ترتبط بالأبعاد السلوكية التي تؤثر على كفاءة الاستخدام،
وبيان الأهداف الوظيفية والسلوكية من ورائها. يعني لن أستعرض كل ما تناولته الدراسة، لعله يكون موجودا في كتيب المؤتمر، لكن مثلا الطريق إلى المدخل كان من ضمن الأشياء التي تم تناولها، وهي مثلا اقتراح وضع لوحات توضح مدخل المصلى النسائي وتكون مرئية من جميع جهات المسجد، والهدف تسهيل التعرف على المدخل من جميع الجهات، لأن بعض النساء قد يصعب عليها التمييز مدخل الرجال من النساء حينما لا تكون هناك لوحات واضحة. بعض الأحيان أيضا ما يكون المدخل واضح، فيحتاج أن يبرز بشكل معماري يكون مميز بصريا أو لونيا أو تكوينيا. أيضا إزالة العوائق البصرية أمام المدخل، واستخدام الدرج المريح الذي يناسب جميع فئات الأعمار، ويكون هناك مقابض للأيدي، ويكون هناك منحدر للكراسي المتحركة، وأن يكون هناك حاجز يمنع السقوط. طبعا تناولنا أيضا بهو المدخل وأماكن الوضوء ودورات المياه والدرج والمصاعد وقاعة الصلاة، وهناك توصيات عامة يعني اللي مثل استخدام الأرضيات المانعة للانزلاق ووضع التغطيات المخططية على المناطق المبتلة، وأن تكون قاعات الصلاة وأماكن الوضوء بنفس المستوى، لا يكون هناك تغير مستويات، مراعاة لكبيرات السن أو لمن يستخدمنا العكازات أو الكراسي المتحركة، وأن تكون هناك إضاءة كافية داخلية وخارجية. هذه بشكل عام وجدناها متكررة في جميع الأجزاء المصلى. أهم التوصيات التي خرجنا بها من خلال هذه الدراسة كانت أن تميز وتصنف المصليات بأن يكون هناك مصليات رمضانية، وأن تكون هناك مصليات تنقلية صح التعبير، والمقصود بها أوقات التنقلات اللي هي مثل صلاتي المغرب والعشاء، وهناك مصليات مستمرة تقام فيها نشاطات أخرى غير الصلاة مثل المحاضرات والدروس، وأن تكون هناك مثلا مراعاة لمصليات الجنائز الكبرى التي تكون فيها مثل المصليات المستمرة لكن يوضع فيها مكان للنساء لصلاة الجنازة، إضافة إلى مكان للتعزية، حيث أن كثير من الحالات لا تستقبل النساء العزاء في البيوت وتكتفي بالعزاء في المسجد، وأن يلحق بهذا المكان غرفة خارج المسجد لذوات الأعذار يستطيعن الحضور لتلقي التعازي دون أن يكون في نطاق المسجد. من التوصيات أيضا أن يوضع مصلى رمضاني مؤقت في المساجد التي لا تحتاج مصليات النساء إلا في رمضان، وأن يكون خلف قاعة الصلاة نفسها، وأن توضع حواجز بصرية وصوتية بدرجة كافية ومناسبة بحسب المكان وطبيعة المستخدمين، يعني يراعى فيه الحجم، يراعى فيه العدد وطبيعة التشغيل، يعني هل هناك مثلا نساء يقومن بإدارة والإشراف أو لا. أهمية جدولة صيانة مصليات النساء بشكل متزامن مع صيانة مصليات الرجال خاصة في مساجد الأحياء، لأن الملاحظ أن الصيانة لا تتم إلا قبيل شهر رمضان بأيام محدودة، لذلك تتراكم كثير من المشكلات، وأحيانا قد يبدأ شهر رمضان دون علاجها. من التوصيات أيضا استخدام سجاد غير ثابت يمكن طيه وتنظيفه وتعقيمه قبل رمضان، تجنبا لتراكم الغبار والروائح الأخرى بسبب طول فترة عدم الاستخدام أو قلة العناية. ومن التوصيات أيضا أن تكون دورات المياه النسائية منعزلة عن مبنى المسجد ولكنها قريبة وسهلة الوصول للاستخدام خارج أوقات استخدام الصلاة، يعني مثلا تكون قريبة من حدائق أو ملاعب أطفال، فتكون أيضا من العوامل المنشطة لوجود الأشخاص قريبين من المصلى نفسه، مما يرفع مستوى حتى الأمان و متابعة الصيانة. أيضا الاهتمام بالجانب الأمني في مصليات النساء، حيث يكثر قلق وتخوف النساء من استخدام بعض المصليات، وترد من وقت لآخر شكاوى من مخاوف أمنية خاصة في المصليات التي لا يوجد فيها عدد من النساء، يجعل أحيانا المرأة تصلي بمفردها أو مع عدد قليل مما يجعلها مخيفة، لذلك نرى كثير من النساء حقيقة لا تصلي في مصلى النساء بل تصلي خارجه نظرا لشعورها بالخوف من أن تدخل المصلى بمفردها.
الاهتمام بتطبيق متطلبات الوصول الشامل بحيث تستطيع جميع المستخدمات الوصول إلى جميع أجزاء المصلى بسهولة وأمان، المدخل المهيأ، الدرج، المقابض، الأبواب سهلة الفتح، تجهيز دورات المياه وأماكن الوضوء لكبيرات السن وللمعاقات. الملاحظة الحقيقة أن النسبة تصل إلى النصف غير مهيئة لهذا الأمر. أهمية مراجعة الاعتبارات التصميمية لمصليات النساء وتطوير معايير تصميمية يلتزم بها المصممون عند تصميم المساجد بشكل عام ومصليات النساء بشكل خاص. أختم بتوصية أرى أنها ضرورية وأشجع عليها أخواتي الباحثات من النساء أن يقمنا بعمل دراسات أعمق وأدق حول مصليات النساء باستخدام وسائل أكثر ملائمة لهن مثل المراقبة والمشاركة والمقابلات الشخصية بهدف الوصول إلى تصور نسائي أدق يسهم في تطوير المعايير التصميمية لمصليات النساء بشكل يقارب اهتماماتهن واحتياجاتهن. وشكرا لكم. Thank you, Mr. Mohamed Al-Sharim, for this presentation. I'm sure women's side is very important in the masjids and mosques, and the architectural improvements, enhancements, and on the quality of the space or the functionality of the space for the sake of praying. So thank you for the presentation. I heard that you're talking about Ramadan time, so it is about some specific period of the year, so at that time maybe there will be some different precautions or different functions or density in the mosque. So I'm sure you explained some of them, but I'm not sure about the rest. Thank you again for the presentation. Thank you. Sorry for that. I don't know too many, Arabic words. So okay. Thank you. If you have any question from the audience, please ask anything. Okay, please. شكرا دكتور محمد على البحث هذا اللي أتى في توقيت مهم جدا وهو ازدياد استخدام المرأة في الحياة العامة وتأثير هذا على حاجتها للمصليات في أماكن مختلفة سواء في المساجد أو حتى في أماكن العمل من هنا. الحقيقة هذا عمل رائع. أنا كنت أتمنى لو صاحب هذا العرض الأماكن التي تمت دراستها وتحليل طبيعة المشكلة الحقيقية في هذا. إحنا رأينا فقط النتائج لكن ما شفنا المكان نفسه اللي تمت فيه الدراسة بحيث أنه أحد يستطيع أنه يتخيل طبيعة المشاكل. أول شيء حياك الله أستاذنا الكبير مهندس علي الشعيبي وسعيد بحضورك وبمشاركتك الله يحفظك. الدراسة للأسف أنا أقول وهذا اللي جعلني أحث أخواتي الباحثات على التعمق أكثر أنني لم أستطع أن أقف على مصليات النساء بشكل شخصي يمكن زرت عدد قليل منها ولذلك حاولت أن تكون هذه الدراسة استكشافية وتفتح الباب لمزيد من الدراسات التي تكون فيها زيارات وتقييم للوضع الراهن ولطبيعة الاستخدام ولهذا بلا شك أنه واحد من جوانب القصور في هذا البحث أنه لم يقم بتحليل الفراغات نفسها وتقييمها بشكل كما ينبغي أن يقام به ولذلك أنا أحيل هذه المسؤولية إلى أخواتنا الباحثات لكن بالفعل هي نقطة مهمة جدا ويعني أعتقد حتى نصل إلى تصور معماري متكامل لابد أن تكون هناك زيارات لعينة ممثلة من مصليات النساء وتحليل الوضع الراهن فيها بشكل أكثر دقة. شكرا. I just want to say that we have one of our PhD students, and she is addressing this subject, and she will talk about it in her reception. أنا دكتور حياك الله، بس أنا عندنا طالب في العمارة مو
موضوعها هو مصليات النساء، هي توها بدأت في الموضوع وإن شاء الله بيكون تباصل. الجماعة. إن شاء الله. الجماعة. أبد. الإمام عبد الرحمن فيصل الدمام سابقا. حياكم الله، أبد بالعكس يسعدني والله يشرفني تتواصل معي طالب عليم. فإن شاء الله تكون دراسة. أبد أبد أنا تتواصل معي وأبشر يعني يسعدني حقيقة أن أكون أقدم لها بعض الرؤى خاصة في الجوانب السلوكية التي أعتقد أنها من الأشياء المهمة في هذا الجانب. هي طبعا طالبة من المدينة المنورة تأتي دراستها في المدينة يستنسل شيء. جميل، شكرا. أطرح الساعة. Contributions to the presentation. So let me introduce the last presenter of today's sessions. From Saudi Arabia, Taha Al-Andijani, with the title of Efforts of MRDA in Restoration of Southern Wall of the Prophet Mosque. Is he here? Okay. I'll present the author, which is Khalid Hakim, yes, architect and master of project management, manager of Islamic historical sites project at Medina Region Development Authority. He worked in various projects in city planning, urban design, and participated in Medina humanization program. He's a very well background and passionate about tracking the Prophet's sites in Medina. Thank you. Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum wa rahmatullah. أنا أعتذر عن البرزنتيشن هيكون إن شاء الله بالعربي لأنه أوريدي موجود بالعربي. أخوكم خالد حكيم قدم لنا ضغط قد يصح العافية. إحنا يعني هنا عندنا يعني بنحاول نستعرض إيش الجهود اللي قامت فيها هيئة التنظيم بالمدينة في المواقع النبوية والمواقع التاريخية، ولله نقول الحمد والفضل إنه في تركيز كبير جدا عالي عليها، وفي تحدي قادم لنا بإذن الله بنهاية 2025 إنه لازم ننتهي من 100 موقع تاريخي إسلامي بمشيئة الله. فنسأل الله التوفيق لنا ولزملائنا هنا يعني في هيئة التنظيم بالمدينة، وبرضه بتكلم بنيابة عن الزملاء وخاصة في الأمور الفنية اللي صراحة أنا يعني أنا طالب لديهم صراحة، فيعني ما كان حضورهم معي هنا، فأنا بتكلم بنيابة عنهم، فجهودهم واصلة ما شاء الله وقدرات عالية بإذن الله. طبعاً إحنا دورنا هنا كتطوير في مرحلة لاحقة إن شاء الله في أمور تشغيلية، في أمور يعني كلها في ضمن الخطة شغالين على بمشيئة الله. إحنا هنا الآن بنستعرض 4 مواقع معنا، وجداً يعني إحنا نشوفهم يعني مقيمين أنها تكون من أبرز الجهود اللي قمنا بها في هيئة التنظيم بالمدينة. طبعاً نبدأ عن الهيئة بشكل مختصر. صدر الأمر الملك الكريم في 1431 بإنشاء هيئة تطوير المدينة المنورة. إلى أن صدر قرار مجلس الوزراء برقم 475 في 1439 بتغيير المسمى إلى هيئة تطوير منطقة المدينة المنورة. طبعا يرأس مجلس الهيئة سمو أمير منطقة المدينة المنورة بعضوية وزير المالية والحج وأمير المنطقة، وإضافة تخصيص ميزانيات خاصة لها. وكانت في وقت سابق يعني تركيز الهيئة قبل إنشائها كانت بمسمى لجنة لتطوير المنطقة المركزية فقط، هي محيطة بالمسجد النبوي. فالحمد لله في تدرج بدأنا المنطقة المركزية ثم انتقل إلى المدينة المنورة، الآن إلى نطاق المنطقة شاملة فيها طبعا محافظات مثل البدور، محافظات الينبع والعلا وخيبر. طيب بشكل عام رسالتنا إحنا هنا الهيئة إنه كل ما يخص في جميع الجوانب في تطوير المنطقة من ناحية تخطيط مدن، تطوير حضري، قضايا تخص المجتمع، تخص النقل العام، فكل ما يخص هيئة تطوير المدينة في كافة المجالات العمرانية، وطبعا في تنسيق حيكون مع الجهات المعنية كذلك. المواقع الأربعة اللي احنا بنستعرضها الآن اللي هي مشروع الأول اللي هو ترميم الجدار القبلي، وهو يعني صراحة يعني جهد جدا كبير قاموا بها
فرق العمل اللي اشتغل فيها، وكان في توجيه جدا وحرص كبير جدا من سمو امير المنطقه رئيس مجلس الهيئه، لانه كان صراحه الجدار القبلي يميزه كتابات جميله جدا، ايات قرانيه، اسماء للرسول صلى الله عليه وسلم، زخارف اسلاميه نباتيه موجوده في على الجدار. فكان في فتره معينه اضطروا له الرئاسة أن يركبوا دواليب للمصاحف، عشان كان هناك في تقام الصلاة في الصفوف الأولى، فالجانب كان الفني الجمالي في الجدار القبلي أخفي للأسف. وجه سمو الأمير أنه الله يحفظه أنه تزال هذه الدواليب ويتم إعادة ترميم هذا الجدار. فكان الجدار القبلي، الآن بعد شوية حجيبوا صور له، انه في زي ما ذكرت لكم المكونات والتكسيرات الاثريه اللي موجوده من بناء يعني حضارات سابقه، بدات من عصور المماليك الى عصور فيما بعد، الى ان تتوالد الجهود في ترميمها واعاده صيانتها في العهد السعودي. فكان يعني عباره انه المشروع 9 أشهر مضى عليه، اشتمل على المشروع على ترميم 67 وحده زخرفيه و2100 قطعه خزفيه مزججه اللي هي البلاطات اللي موجوده على الجدار. في كذلك في بعض القطع الرخاميه موجوده بعدد 126 متر مربع كمساحه، اضافه الى المحراب الثالث اللي هو انشاه الخليفه العثماني الخليفه الراشدي سيدنا عثمان بن عفان رضي الله عنه. طبعا الجدار القبلي برضه يحتوي على عناصر اخرى مثل اللي هو الشباك الخاص ببني الخطاب رضي الله عنه موجود في الجدار، ما حنستعرض له صور. طبعا هذه بعض الصور للاعمال الترميم، في مثلا عندكم في اعاده الفك والتركيب وبعض التنظيف وامور التنظيف واعاده الرسم بنفس المواد، لان هدفنا كان في الترميم الاصاله انه اعادته الى كما هو كان في الاصل، فكنا بنستخدم نفس المواد. يعني حتى كمان في بعض البلاطات اللي تضررت بشكل كبير تم استبدالها وجلبها من نفس المصنع الاصلي اللي وردت له هذه البلاطات في الجدار القبلي. طبعا هذه الصوره بعد فك الدواليب اللي ذكرناها كيف كان متضرر الجدار القبلي بشكل كبير، هذه اللي تكلمنا عليها اللي هي البلاطات الخزفيه المزججه، هذه اللي هي البلاطات الرخاميه، الكتابات، النقوش، الزخارف، هذا بعد الترميم. يمكن ما ادري الفرق واضح قدامكم. طيب نستعرض احنا برضو احد الجهود الاخرى الثانيه اللي هي في ترميم المساجد السبعه اللي هي منطقه غزوه الخندق، وعرفت بمنطقه المساجد السبعه لاحتوائها على 7 مساجد. طبعا كل مسجد له قصته، ابرز مسجد فيها اللي هو مسجد الفتح اللي كان يعني موقع القبة اللي وضعت للرسول صلى الله عليه وسلم في إشرافه في عملية الحفر حق الخندق، وفيما بعد إقامة بعض الأحداث اللي حصلت. يعني من ضمن السنن الواردة اللي فيه أن الرسول صلى الله عليه وسلم يعني دعا في دعاء مطول جدا لنصر المسلمين في هذه الغزوة، فله فضل يعني في يوم الأربعاء في هذا الدعاء في هذا الموقع. طبعا توالت عليه المواقع في طبعا غزوة الخندق حصلت في سنة 5 للهجرة، وفيما بعد اهتم فيها الخليفة الأموي اللي هو الخليفة عمر بن عبد العزيز، بالمعروف يعني الخليفة عمر بن عبد العزيز انه اهتمام بتتبع المواقع النبوية وبناء مآثر له، فبنى المساجد السبعة في هذه المواقع. وفيما بعد توالت على هذا المواقع في بعض اعمال الترميم او اعاده بناء. بناها عندما كان اميرا للمدينه ولا عندما صار خليفه؟ بدا فيها لما كان امير للمدينه. نعم. لانه هو كان في قبل ان يتولى خلافه بني اميه والدوله الاسلاميه كان امير لي او والي لي المدينه المنوره. فاخر ترميم حصل في عام 1442 هجري العام الماضي في 2021 انتهت. والان في اعمال صيانه بتتم عليها. طبعا هذه صوره قديمه للمساجد السبعه بنستعرضها، هذا هو مسجد الفتح اللي تكلمنا عنه، هنا مسجد سيدنا سلمان الفارسي، هذا مسجد ابو بكر الصديق، مسجد سيدنا عمر بن الخطاب، وهذا مسجد سعد بن معاذ، وهذا مسجد سيدنا علي. طبعا الناس حتسال عن المسجد السابع اين هو؟ وليس في الصوره.
موبايل معنا. لا موجود هو بس ما يبان هنا. في احد الاحداث حق غزوه الخندق في جبل في هو المنطقه هذه جايه جبل سلع، جبل سلع اللي هو جاي غرب المنطقه المركزيه او تقدر تقول غرب المسجد النبوي المسافه قريبه ل 500 متر. الجهه الغربيه من هذا الجبل للاحداث حصل حصلت حق غزوه الخندق. ففي الموقع هذا الان في فم الجبل موجود 6 مساجد، في فم اخر للجبل جنوبي مسجد بني حرام، وهو الان داخل في اهتمام الدوله كذلك في برنامج اعمار البرنامج ولي العهد لاعمار المساجد التاريخيه، واعلن عنه هذه السنه. هذا السابع بس هو مو باين في هذه الصوره. ليش سميت باسماء الصحابه؟ لانه مسجد الفتح طبعا اللي هو الموقع الرباط حق الرسول صلى الله عليه وسلم. هذه طبعا يعني في خلاف على انه في موضوع ان المساجد هي لم تقم فيها صلاه، لكن كانت ممكن في روايات انها رباط للصحابه باسمائهم في هذه المواقع. فسميت لا، لكن الناس تعرفت عليها باسماء مساجد فثبت مسمى المسجد عليها. طبعا مسجد بني حرام اللي هو جاي في الناحيه الجنوبيه من جبل سلع حصلت فيه معجزه تكثير الطعام او اكثار الطعام في ظل الحصار والجوع اللي كان على المسلمين. ذهب الرسول صلى الله عليه وسلم، كان هناك ديار بني حرام من الانصار، وكان في عبد الله بن حرام ساله ما لديك؟ قال له شر، قال اذبحها. وسبحان الله قال رسول الله ما حد كف الجيش، قال له اذبحها. فصار الرسول صلى الله عليه وسلم يدخل 10 ياكلوا الى ان فرغوا، واتى الرسول صلى الله عليه وسلم والصحابه فيما مع سيدنا ابو بكر وسيدنا عمر واكلوا وخرجوا، اذهب يا عبد الله وانت واهلك كله. فكما هي سبحان الله. فهذه يعتبر برضو حدث من يعني من الاحداث المهمه في غزوه الخندق. طبعا اعمال الترميم هذا مسجد الفتح كيف كان قبل، طبعا حصلت للاسف عمليات ترميم عليه خاطئه، لم تحافظ على صاله المسجد واستخدام مواد حديثه زي اللياسة بعض أعمال الخرسانات، فتم إزالتها وتنظيفها. هذا فيما بعد الترميم رجعناه إلى أصله. طبعا هذه الصورة اللي بعدها اللي هو المحراب كيف كان كيف صار، يعني شوف حتى الأعمدة اللي كانت موجودة في المحراب الترميم اللي السابق له ما حافظ عليه وجدناه. هذا مسجد سيدنا عمر، هذه بعض الإضافات اللي تمت على المسجد. فكان يعني في فترة سابقة في مسجد دحين جديد بني هناك كبير يستوعب 4000 مصلي، بهدف انه ما شاء الله التطور العمراني حصل في المدينة والتمدد العمراني، فهذه هو صلاة او جامع مسجد الجمعة، فكانوا يصلوا في بعض المساجد هذه الجمعة، فاضطروا انه يضيفوا بعض في زمن سابق انه يضيفوا بعض الامور لتوسعة المسجد، لكن كانت اجتهادات يعني جزاهم الله خير في ذلك الوقت نقول احنا. فتم برضو اعادة المسجد الى اصالته. هذا المحراب كذلك، هذا مسجد سيدنا علي كيف كان قبل الترميم وبعد الترميم. طبعا هذه المنطقة بشكل عام، والآن الحمد لله برضو في مبادرة من برنامج خدمة ضيوف الرحمن في تطوير المنطقة كاملة لمحاكاة القصة الكاملة لغزوة الخندق. فمن مشيئة الله حتغطي هذه المنطقة كاملة. الآن تم عمليات ترميم للمساجد، والآن شغالين على بداية الآن الدراسات والتصاميم التي تخص هذه المنطقة. ننتقل إلى برضو أحد التجارب الفريدة واللي كان فيها جهود قوية جدا وتعب شديد صراحة على مدى تقريبا تقدر تقول 3 سنوات. منبر السلطان قايتباي، كان هذا المنبر موجود في المسجد النبوي. أهدى السلطان قايتباي المسجد النبوي فيما بعد، تم نقله إلى مسجد قباء، وإلى أن تمت عمارة أو توسعة مسجد قباء في عهد الملك فهد استبداله بمنبر جديد وحفظ القطع الخاصة في المنبر. بسبب الأعمال النقل للقطع بشكل عام للأسف فقدنا بعض القطع فيها، والفريق اللي بدأ يشتغل على الترميم بدأ يعني في عام 1437 في البحث وتوثيق وإعداد الدراسات اللازمة للمنبر. فبعد تجميع القطع اللي هي على قدر الإمكان لقيناها في عام 1442 جمعناها وسويناها، والآن هو معروض في معرض عمارة المسجد النبوي في جنوب المسجد النبوي في ساحة أو الساحة الجنوبية في المسجد النبوي.
طبعا هذا المنبر بعد الترميم القطعة الأصلية يمكن أقدر شو اللي يقول هي زي الجوسة الباب اللي هي الكرة اللي موجودة وكما يسميها الأخوة المصريين في التوثيق اللي هي القلة. طبعا هذه كان نقلة جدا صعب، كانت مقسمة إلى قطع كبيرة بعد تجميعها وتركيبها عشان يطلعوها فوق هذه تصل إلى قريب طن وزنها، فكانت عملية متعبة في جميع في التجميع والتركيب. طبعا ترى السلالم والجدران هذه اللي هي تم إضافتها، وحاولنا قد ما نقدر أن تكون إنها قريبة من المواد السابقة، لأنه تقريبا المنابر المعروف في عهد المماليك كلها منابر خشبية. لعظمة المكان السلطان قيتباي عمله من الرخام والأحجار اللي تميز المنبر عن المنابر الأخرى. النموذج الرابع اللي هو ترميم مسجد الغمامة. مسجد الغمامة معروف أنه أهم مسجد في منطقة المصلى اللي هي مرتبطة بسوق المناخة في غرب المسجد النبوي. هذه كانت تصلى فيها صلوات ذات الأسباب، اللي هي صلوات مثل الاستسقاء والكسوف، وإضافة إلى صلاة العيد، ولذلك سميت بمنطقة المصلى، واسم آخر للمسجد اسم مسجد المصلى. برضو من المواقع اللي بناها الخليفة الأموي عمر بن عبد العزيز، واستمرت عليها العمارات المتتالية على كافة العصور إلى عهدنا الآن في عام 1442 بدأت أعمال ترميم هذا المسجد. طبعا المسجد ده عناصر جدا جميلة من الداخل، حتى كان فيه جدار في برضو ترميم سابق للأسف اجتهادي كان، فإحنا حبينا برضو نرجع إلى أصالته. لقينا في بعض العناصر اللي هي مثلا زي اللي يسموها المكبرية القديمة، يعني ما في بعض المؤذنين يطلعوا للمؤذن وبعض المؤذنين ما يحتاج، فيدخل في غرفة درج بسيط ويؤذن منه وينزل. هذه كانت مقفلة بجدار فطلعناها، لكن صورة للأسف في العرض ما هي موجودة هنا. هذه بعض العناصر اللي توضح. طبعا الآن المنطقة بالكامل اتطورت حوالين المسجد كساحات مرتبطة دائر بالمسجد النبوي، وبالتالي في اللي هي المساجد الأخرى اللي الآن هي تحت الأعمال مثل مسجد سيدنا أبو بكر، مسجد سيدنا عمر، مسجد سيدنا علي، الآن هي تحت الترميم. هذه بعض الصور الأخرى لمسجد الغمامة، صراحة يعني من المساجد المميزة جدا وعناصر جدا المعمارية المميزة وجميلة. وهذا باختصار، معلش طولنا عليكم وطلنا عندنا الوقت واحدة وثلاثة، أنا مفضل السيشن الثالثة. Thank you, Mr. Malik. Do you have questions for the last one? Okay. Oh, it's okay. It was good to hear your presentation about the development activities being done by your authority. But my question is, without involving ecological debate, my question is that, don't you think that the authorities, Medina authority or the Saudi, they are destroying or they are demolishing Asar Nabawi and Asar Sahaba at the name of expansion? Because if we go to this Jannat al-Baqi, there was many historical shrines, historical mosque, and there was also a mosque of Masjid al-Ijaba outside the Medina Sharif. And then all Marudul Nabi in the Makkah Sharif. Also, this is not directly related to the mosque, but what we feel, I am a student of history and I teach history in Islamic University, Islamabad. So I used to give lectures on the Ottomans. What we have understand about the Ottomans, they have served this Masjid al-Haram, Nabi Sharif and Masjid al-Haram too much as compared to the present-day Saudi government. Also, we acknowledge the services of the Saudi government. But as compared to the Ottomans, their devotion, their love to preserve the historical sites of the Asar al-Nabi and Asar al-Sahaba, so they were the matches. Okay. I will answer you by a question also. Okay. How many times now you've seen now? How many sites you see now? The presentation. You just mentioned Masjid al-Fatah, Masjid al-Miqat, okay. Masjid al-Ghamama. But you say we are demolishing. Actually, no, we are renovating and I am asking about rebuilding. What about Jannat al-Baqi? And also we have a plan for
another 100 sites. I appreciate your but I think that in the historical context, that building should be preserved. Jannatul Baqi, after it is not demolished, no, sir, it is a past. It's not true. I have no answer. It's not true. There were the shrines of the Sahaba. All the graves are there. But historical buildings are not there. Graves are there, we know. Historical buildings are not there. Sir, tell to us, what is a historical building? Can you name these historical buildings? The shrines of the Sahaba. Yeah, but there were no buildings there. It's a graveyard. During the Ottomans, we have a shrine. And then, do you have picture of these things? If you have, you can show us. I will share. But actually, we are building, we are trying to save it, resurrection. So don't worry. We are working on that. Thank you. But I think now we're focusing on Al-Medina Authority. Yes. Which started in 1437. He's a concerned person, not Medina Authority. He's a concerned person. He's serving in the Medina Authority. But what I'm focusing on that we're presenting today Al-Medina Authority, and Al-Medina Authority, since it started to renovate historic sites. Yeah. And now we're planning to renovate 100 historic sites which are going to be opened in a few years. And now we presented the few sites that have been renovated already. So as Al-Medina Authority, since we started, we appreciated these sites and renovating them. Maybe can some that efforts of... Maybe some efforts wrong happened in some years, yes. But now, alhamdulillah, we are trying to save all the sites. Because I said, regardless of the theological debate, in the historical perspective, we should preserve our history. That is our history. That is a Muslim history. That is Islamic history. We should preserve that history. Alhamdulillah, we are doing it. Alhamdulillah. تفضل دكتور. لأنه سبحان الله في أحد صلوات الاستسقاء كان في جفاف على الموقف في غمامة غمة الرسول صلى الله عليه وسلم في فوق ظللته فسمي بمسجد الغمامة هو الوحيد اللي سبحان الله كان يعني تظلل هذه الغمامة فسمي بمسجد الغمامة. تفضل أختي. Can you hear me? Yeah. I'm an architectural student who I wanted to ask you a question regarding the architecture. شنو الإعاقة اللي يعني ممكن تسببها تلميم المساجد غير ان المحافظة على شكلها وشلون طب ناخذ سؤال ما شاء الله الأسئلة كثيرة حتكون في خطأ نسمعك. اوكي السؤال الأول ايش الإعاقة؟ ما فهمت قصدك. يعني مثلا انه يعني المساء كنت قاعد تبين يعني قبل وبعد المساجد انه شلون يعني انت قاعد تقول ان نفسنا وايد غيروا من شكل المساجد فشلون مثلا هذا تقصد العمارات السابقه يعني انه كيف تغيرت اي والمثلا الكولمز هم شلون تغيروا. طيب خلينا اجاوبك كذا بشكل بسيط. هو اختي في عمليات توثيق حصلت سابقه كثير على مر التاريخ ففي مراجع في صور في ناس شاهدت الامور هذه الله يديم الصحه والعافيه واستفدنا منهم كثير يعني صراحه. ففي مراجع احنا بنرجع يعني مثلا خلينا نتكلم عن منبر قايتباي. هذا منبر قايتباي معروف المنبر المملوكي هو العصر المماليك له شكل مميز يعني معروف فيه. فبناء على كل الروايات بناء على المراجع اللي تمت بناء على الصور القديمه لانه هو كان موجود في مسجد قباء الى تقريبا في بدايه الثمانينات الميلاديه. فبالتالي احنا بنجمع هذه البيانات بنجمع هذه المعلومات بنحاول نرجع الاصل في البدايه. في بعض يعني في بعض الامور احنا ما شاهدناها زي الاصول اللي تمت في عهد عمر بن عبد العزيز يعني مسجد الغمامه في عهد الخليفه عمر بن عبد العزيز ما كان بهذا الشكل كان اصغر فتمت عليه عماره لكن هي اعمار اثريه تصنف اثريه فاحنا بنحاول نرجعها للاصل. في تم يعني هي طبعا خلينا اشرح لكم اختي التراث او عمليات الترميم مدارس ما هو يعني خلاص واحد درب نسلكه وانتهى الموضوع لا في ناس ممكن تختلف معي في هذا الموضوع لا المفروض ما يصير بشكل ده يصير بالشكل الاخر. فالترميم بشكل عام انه في انه يقول لك انه مثلا اذا في تم بعض المواقع هدمت بسبب حروب او اسباب اخرى مثلا زلازل كوارث طبيعيه
في اختلاف انه لا انا ممكن ابكي على اطلال، لا ممكن والله اعيد بناؤه بس اميز الحديث عن القديم باي طريقه، لكن اهم شيء اني انا استخدم المواد المحليه اللي تم فيها. صفر مدارس كثيره هذه. طيب السؤال الاخر. السؤال الاخر هو يعني قاعد جاوبته. كيف؟ بالعكس انت خلال عرضك انت بينت انه بالعكس الذي تم سابقا شوه الاصل. نعم. والان انتم ترجعون الاصل. نعم. فهذه النقطه يا ريت اللي معي يسمعونا كلهم. نعم. هو بشكل عام انه الترميم اللي سبق الترميم الاخير هذا ناس اجتهدت ما كان في يعني مختصين يمكن بسبب اجتهادات حابوا يحافظوا على المسجد لكن ما استخدموا المواد الصح. ولكن عندهم المادة أيضا. لكن الحمد لله الآن المختصين موجودين، الخبراء موجودين، المرجعيات لقيناها، كثير من الأصول القديمة لقيناها، ما شاء الله الأمور التقنية الآن في عملية التوثيق هذه بتساعد بشكل كبير. فبناء على الصور القديمة بناء على المختصين اللي شاهدوا المادة في لقينا دراسات الناس مخبيتها كانت ما أعرف ليش يعني. يعني بعد البخل في العلم هذا ما نبغاه إحنا. بعد الترميم رجعت للأصل. رجعنا للأصل. نعم. نعم. طيب أي سؤال آخر؟ أتوقع بس عشان حفاظا على وقتكم. Thank you, Mr. Khalid. I also want to thank you all who participate in this valuable discussions in thank you for contributing the beautiful, the valuable conference here in Kuwait for on mosque, you know, organized by Kuwait University. And I would like to close the session today and see you on the other sessions. Thank you. Assalamu alaikum wa rahmatullahi الجلسة بتاعتنا. معانا الدكتور سعيد بوسماحة وهو حاصل على درجة الدكتوراه في الهندسة المعمارية والتراث العمراني والبيئي من جامعة سعد بدحلب البليدة ودرجة الماستر الأكاديمي من جامعة محمد مضياف للعلوم والتكنولوجيا في وهران، وسيحدثنا اليوم عن تحويل الكنائس إلى مساجد مسجد كتشاوة بالجزائر نموذجا. تفضل يا فندم. شكرا لك أستاذ على هذا التقديم. شكرا. الآن سأحاول أن أعرض عليكم المداخلة. هل هي واضحة الآن؟ واضح. واضحة. تفضل تفضل يا دكتور. تفضل حضرتك. شكرا لك. تفضل يا شكرا. إذن قبل أن أبدأ، أنا الدكتور مسماح السعيد، أستاذ باحث بالمدرسة المتعددة في العلوم بالهندسة المعمارية والعمران الجزائر، وعضو بفريق البحث العمران الاستراتيجي والعمارة والتنمية المتكاملة بنفس المدرسة. قبل أن أبدأ أود أن أوجه شكري وتحياتي لجميع القائمين والمنظمين لهذا المؤتمر العالمي الثالث لعمارة المساجد والذي يقام حاليا بالكويت. مقالتي بعنوان تحويل الكنائس إلى مساجد، وستكون حالة الدراسة هي مسجد كتشاوة الذي يوجد بالجزائر العاصمة. خطة بحث أو بحثنا سيتعرض إلى أربعة محاور: أولا بناء مسجد كتشاوة، ثانيا التحول الأول لمسجد كتشاوة من مسجد إلى كاتدرائي، ثم سننتقل إلى التحول الوظيفي لمسجد كتشاوة من كاتدرائية إلى مسجد، وفي الأخير سأحاول أن أعرض عليكم ملخص العمليات أو عمليات التغيير والتكييف التي حدثت على هذا المسجد منذ نشأته إلى غاية الفترة الحديثة. إذن خلفت فترة الاستعمار الفرنسي بالجزائر إضافة إلى البنايات السكنية والمدنية والعسكرية مجموعة من أماكن العبادة المسيحية كالكنائس التي تظل إلى حد الآن تشهد على حقبة زمنية من تاريخ الجزائر. وبعد استقلال الجزائر سارعت السلطات الحكومية مدعومة من المواطنين الجزائريين إلى تأمين البنايات الدينية كغيرها من المنشآت، حيث حولت أغلبها إلى مساجد وتم استغلال الباقي كما تحدث.
تعد عملية تحويل الكنائس ودور العبادات الأخرى إلى مساجد بالنسبة إلى الجزائر عملية ذات أهمية كبيرة من أجل إثبات وتأكيد الهوية الإسلامية للبلد، والتي حاول المستعمر الفرنسي جاهدا لطمسها بكبح بناء المساجد وتحويل أكثرها إلى كنائس وهدم أغلبها. وتشير الإحصائيات الرسمية الجزائرية إلى تحويل أكثر من 600 بناية دينية غير إسلامية إلى مساجد بعد الاستقلال، فيما بقي القليل منها في المدن الكبرى كالجزائر العاصمة عنابة ووهران يحافظ إلى اليوم على وظيفته. من خلال هذا البحث واستنادا إلى المصادر العلمية الموثوقة، سنحاول تسليط الضوء على تجربة الدولة الجزائرية المستقلة في تحويل الكنائس الفرنسية إلى مساجد من خلال عرض ودراسة مسجد كتشاوي بالجزائر العاصمة، الذي يمثل مثالا معماريا فريدا من حيث تحويله إلى كاتدرائية القديس فيليب في العهد الفرنسي، وبعد ذلك إلى وظيفته الأصلية كمسجد بعد الاستقلال. الآن سنتطرق إلى بناء مسجد كتشاوي، حيث تعود تسمية مسجد كتشاوي إلى موقعه على هضبة سوق الماعز، وهو ما يسمى بالتركية كتشاوي. ولا يزال التاريخ الدقيق لتأسيس هذا المسجد غير معروف، ولكن الراجح أنه بني قبل عام 1612، وهو التاريخ الذي تشير إليه إحدى وثائق القاضي بوجود المسجد، كما تمت توسيعته في عام 1794 في عهد حسن باشا، وهو ما تؤكده كتابة مؤرخة بالكرونوغرام أعلى مدخل المبنى. من جانب الموقع العمراني، فقد كان مسجد كتشاوي يحتل مكانا متميزا في المدينة، حيث يقع في القصبة السفلى بين المدينة في الارتفاع والواجهة البحرية للجزائر العاصمة، بجوار قصر حسن باشا وعلى بعد أمتار قليلة من دار عزيزة. وكانت تضم المنطقة أيضا الجنينة، وهي دار إقامة الداي، إضافة إلى المسجدين الكبيرين للمدينة، وهما الجامع الكبير والجامع الجديد. وكان مسجد كتشاوي جزءا من قلب المدينة ومن أرقى مساجدها، وكرس بفضل زخارفه الفخمة ومظهره الضخم حضور العمارة العثمانية في الجزائر العاصمة. من الناحية الإنشائية، يعد مسجد كتشاوي ضمن فئة المساجد العثمانية التي تتميز بتوسط المسجد ذو القبة المركزية الكبيرة بفناء واسع محاط بأربعة إيوانات، وهو ما يتبين من خلال مخطط المسجد الذي رسمه رافوازيه، حيث يظهر الرسم أن قاعة الصلاة الرئيسية مربعة الشكل طولها 11.5 متر، تعلوها قبة مركزية كبيرة ذات قاعدة مثمنة وتحيط بها أروقة مغطاة بقباب صغيرة. ويبين هنا المقطع الطولي للمسجد أن هيكل السقف في المساحة المربعة تحمله أعمدة رخامية قوية ذات تيجان واسعة تصطف من ثلاث جهات، مع ممرات مقطوعة بواسطة حوامل عريضة موضوعة في منتصف المسافة من أرضية الأقواس، والتي هي على شكل حدوة حصان. ومن الناحية الجمالية، تم تزيين الفضاء الداخلي للمسجد باللوحات والنقوش المختلفة. وتقع المئذنة الأصلية لمسجد كتشاوي في الجزء الخلفي من الصف المزدوج من الأروقة على جانب المحراب، وتشير إلى اتجاه القبلة. وهذا المبدأ التخطيطي اعتمد عليه بكثرة في تصميم المساجد القديمة العثمانية، ويتوافق أيضا مع مساجد المغرب الأوسط التي بنيت خلال الفترة العثمانية. وتتميز هذه المئذنة، أي مئذنة مسجد كتشاوي من الداخل، بزخرفتها بنقوش كبيرة وبأحرف عربية. بالنسبة للتحول الوظيفي الأول لمسجد كتشاوي، أي تحوله من مسجد إلى كاتدرائية، فبعد استيلاء الجيش الفرنسي على الجزائر عام 1830، استحوذت السلطات الاستيطانية على الملكيات الحبوس، أي الملكيات الوقفية، من خلال تغيير التشريعات المتعلقة بالملكية بحجة التعارض مع المفاهيم القانونية الفرنسية. وبموجب هذا التشريع الجديد، يتم نقل وظيفة المساجد القائمة إلى العقيدة الكاثوليكية على غرار ما حدث مع مسجد كتشاوي، أو تدميرها في إطار عمليات التجديد، وهو ما كان الحال بالنسبة لمسجد السيدة ومسجد جنينة وغيرها، كما تم تحويل العديد من المساجد الأخرى إلى سكنات عسكرية ومستودعات الجيش الفرنسي. بالنسبة إلى مسجدنا مسجد كتشاوي،
فقد تم تحوله وظيفي الأول عبر ثلاثة مراحل أساسية وهامة. بدأت أولاً بالاستحواذ على مبنى المسجد كمرحلة أولى، ثم مرحلة استغلال المسجد كمكان للعبادة المسيحية، إلى غاية تحويله أخيراً إلى كاتدرائية بهدم جزء كبير منه وإضافة الكثير من التعديلات والتوسيعات. كمرحلة أولى، يعد دوق رودريغو المحرض الرئيسي للاستيلاء على مسجد كتشاوا، ولم يكن اختياره لهذا المسجد مصادف، حيث كان يعلم أنه يعد أهم مكان للعبادة الإسلامية في المدينة. وأراد رودريغو من خلال احتلاله للمسجد إظهار القوة للسكان المحليين، ورغم كل التهديدات رفض الجزائريون تسليم المسجد والتخلي عنه، لكن الدوق أصر على استيطان مسجد كتشاوا وأصدر في 17 ديسمبر 1831 أمرا باحتلال هذا المسجد. وفي اليوم التالي تم تثبيت الصليب والعلم الفرنسي على المئذنة، وأمر أيضا بإطلاق قنابل البطاريات البرية والبحرية احتفالا بذلك. بعدها أقحم الدوق فرقة مشاة داخل المسجد خوفا من استرجاعه من المسلمين، وتم استغلاله وافتتاحه رسميا ككنيسة بعد ذلك بأسبوع بمناسبة عيد الميلاد، أي في 24 ديسمبر 1832. كمرحلة ثانية، فقد تم تخصيص المسجد رسميا للعبادة المسيحية، حيث تمت الترتيبات داخل المسجد كتشاوا داخل المسجد القديم، على تنظيمه من أجل تكييفه مع العبادة الكاثوليكية من خلال تركيب أثاث جديد دون الاستغناء عن استغلال القديم، كما كان الحال مع حوض الوضوء الذي تم تحويله إلى حوض للمعمودية، واستعمال بعض أجزاء المنبر القديم لبناء منبر آخر يتناسب مع الديانة النصرانية، إضافة إلى بعض الإيماءات الرمزية مثل نصب تمثال السيدة العذراء في المحراب الذي كان يشير سابقا إلى اتجاه القبلة، كما تم تركيب عام 1840 صليب على القبة الرئيسية للمسجد. بصرف النظر عن التحسينات القليلة التي تم إجراؤها، فإن مبنى الكنيسة الجديد بقي يحافظ على آثار المسجد القديم بأعمدته المزينة وزخارفه النباتية والنقوش القرآنية على جميع الجدران، إلى غاية المرحلة الثالثة وهي مرحلة تحويل المسجد إلى كاتدرائية. وبدأ بناء هذه الكاتدرائية كاتدرائية سانت فيليب في موقع مسجد كاتشاوا السابق في عام 1845، حيث بدأت أعمال الهدم في عام قبل هذا التاريخ في عام بالضبط في عام 1844. وتأتي هذه الأعمال بعد تعيين دهوش أسقف في الجزائر العاصمة عام 1838، حيث طلب هذا الأخير بناء كنيسة جديدة تكون كاتدرائية الجزائر العاصمة، لكن السلطات القائمة في الجزائر آنذاك قررت تغيير واستغلال المبنى القديم وتوسيعه فقط. كانت مشاريع تحويل المبنى قد بدأت بالفعل في السنوات التي عقبت تحويله عام 1832، ولا سيما من قبل المهندس المعماري للمباني المدنية بير أوغست، الذي قدم مشروع تحويل وترميم في منتصف ثلاثينيات القرن التاسع عشر. هذا المشروع استؤلف في عام 1839 من قبل المهندس المعماري إمام روزي في إطار الاستكشاف العلمي للجزائر. هذا الأخير عفوا معالي الدكتور، بس استاذن حضرتك احنا مضغوطين في الوقت جدا، فباقي دقيقتين، انا اسف جدا لو حضرتك تقدر تضغط. عفوا اعطيني خمس دقائق حتى اكمل جميع المداخلات. تفضل تفضل معالي. شكرا لك. اذا ساعود الى المهندس المعماري إمام رافوازي الذي اجرى مسحا للمكان واقترح ترميم اخر للمبنى. تم توسيع الكنيسة بشكل كبير، حيث تم هدمها بالكامل تقريبا، وإعادة بناؤها تحتل حوالي 4 أضعاف سطح المسجد القديم، والذي كان يقتصر على مساحة جوقة الكاتدرائية فقط، وقد تم تجهيزها ببرج ضخم يطل على الساحة وبرجين للأجراس. واستمر بناء الكاتدرائية من عام 1845 إلى غاية 1860، بينما لم يتم الانتهاء من معالجة الواجهة حتى نهاية القرن التاسع عشر، حيث في عام 1886 اعتمد اقتراح المهندس المعماري إلبرت بالو الذي تم تنفيذه بعد عدة مقترحات فاشلة. والمميز على مستوى الواجهة، واجهة الكاتدرائية، هو فكرة
البرجين الجانبيين المستوحاة من العمارة الشرقية على غرام مآذن المسجد الناصر محمد في قلعة القاهرة. ومن جانب النمط المعماري الكاتدرائية فقد تم تشييد المبنى بأكمله بأسلوب معماري يمزج بين أنماط هندسية مختلفة من الرومانية البيزنطية إلى النمط الشرقي، وهو ما ولد العمارة المغاربية الجديدة ما يسمى بالطابع لونيوموغيس السائد في الجزائر في بداية القرن العشرين. وبقيت تحت رياضة كنيسة سانت فيليب بوظيفتها ككاتدرائية حتى استقلال الجزائر عام 1962. التحول الوظيفي الثاني لمسجد كتشاوا من كاتدرائية إلى مسجد كان بعد حوالي 103 عاما من احتلال الفرنسي الجزائر وسبع سنوات من حرب التحرير التي خاضها الجزائريون من أجل استرجاع سيادة البلد. وفي الأشهر التي تلت الاستقلال أي بعد 4 يوليو 1962 تم سريعا تحويل الكاتدرائية إلى المسلمين وأصبحت مرة أخرى مسجد كتشاوا. منذ الاستعادة المبنى وظيفته الأصلية كمسجد لم تخضع هذه الكاتدرائية لتعديلات معمارية كبيرة باستثناء تغيير الأثاث الداخلي، وأفسحت كراسي الكنيسة القديمة المجال لسجاد المسجد واستعاد المنبر القديم مكانه في قاعة الصلاة ووظيفته الأصلية. التحدي الحقيقي لعملية إعادة شكل ووظيفة المسجد كان تطوير المحراب الذي يتجه إليه المسلمون أثناء الصلاة، والذي يجب بالضرورة أن يكون موجها نحو مكة أي نحو الشرق في حالة مدينة الجزائر. وفي أغلب المخططات النموذجية للمساجد يتم استحداث المدخل إلى قاعة الصلاة على الجانب المقابل للمحراب، وهو ما يسمح للمصلين بأن يجدوا أنفسهم متجهين مباشرة نحو القبلة. أما مدخل الكاتدرائية سانت فيليب القديمة يقع مباشرة على جدار القبلة، مما دفع السلطات الدينية في الجزائر إلى تثبيت جدار معسول عن المدخل، حيث تم استحداث محراب جديد للمسجد. وبهذا يعتبر التصميم الداخلي لمسجد كتشاوا نوعا ما فريدا من حيث الوظيفية، حيث يتعين على المرء الالتفاف حول الحائط عند مدخل المسجد وأخذ الممرات على جانبي قاعة الصلاة للانضمام إلى الخط الخلفي للمصلى. كما تم استحداث أيضا قاعة للوضوء على الجانب الشمالي الغربي من المسجد. إذن خضع المبنى الذي يشهد على تعاقب 4 قرون من تاريخ الجزائر العديد من عمليات الترميم الحديثة، كانت آخرها عقب زلزال 2003 ودامت حوالي 10 سنوات، وافتتح رسميا مسجد كتشاوا مرة أخرى عام 2018. إذن هنا من خلال هذه المخططات حاولت تلخيص مختلف التدخلات التي طرأت على مسجد كتشاوا منذ نشأته إلى يوم، ويمكن ملاحظة التحول الكبير الذي طرأ على المسجد الذي حول إلى كاتدرائية خلال فترة استعمارية، وهو ما يبينه الشكلين 2 و3 مقارنة بالشكل بالمخطط الأصلي رقم 1، حيث حافظت الكاتدرائية على شكلها ووظيفتها إلى غاية استقلال الجزائر يوم 5 جويلية 1962، وهو ما مهد لإعادة تحويلها إلى وظيفتها الأصلية كمسجد. ومنذ ذلك التاريخ لم تطرأ تغيرات كبيرة على المبنى باستثناء بعض الترميمات وتكييف مبنى الكاتدرائية مع المتطلبات الوظيفية للمسجد، كاستحداث المحراب وإزالة الإشارات الرمزية التي لها علاقة بالديانة المسيحية. إذن كخاتمة، ومن خلال تحويل مسجد كتشاوا إلى كنيسة في عام 1832 وتحوله المعماري من عام 1845 حتى نهاية القرن 19، يمكننا ملاحظة تغيير عمق مسجد كتشاوا القديم، ويتجلى هذا في التحول الذي أدى إلى محو معظم آثار المبنى القديم بإعطاء الكاتدرائية الجديدة هي ذو ميول شرقي. ومع تحويل كاتدرائية سانت فيليب إلى مسجد خلال صيف عام 1962 تم إعادة تهيئة المكان ليستقبل من جديد المصلين المسلمين وينسجم مع الوظيفة الجديدة القديمة. حاليا يتمتع المبنى بالحماية نظرا لتصنيفه كتراث، حيث يرمم المسجد كلما دعت الضرورة إلى ذلك حفاظا عليه على غرار آخر عملية صيانة والتي دامت حوالي 10 سنوات. وأشكركم وأعتذر منكم إن أطلت عليكم. شكرا جزيلا معالي الدكتور لهذا العرض الرائع والجميل. شكرا جزيلا شكرا جزيلا. شكرا لكم. هنستقبل الأسئلة في نهاية الحلقة النقاشية بإذن الله. شكرا جزيلا لحضرتك. شكرا جزيلا. ألعب.
معلش عذرا لسيادتكم، انا مش عارف مين البرزنتيشن اللي جاي يكون دكتور معالي الدكتور حسن قاسم، هل هو موجود؟ تفضل معالي، تفضل معالي الدكتور. طبعا معالي الدكتور حسن قاسم هو دكتور العمارة، تاريخ العمارة والثيري والنظريات وتاريخ العمارة في جامعة بغداد، في جامعة الناصر وجامعة بغداد، وحصل على ماجستير العمارة والتكنولوجيا من قسم العمارة بجامعة بغداد، وأيضا اوكي احنا بس لغايه لما البرزنتيشن يشتغل. بنشترك مع معالي الدكتور سامعين جامعه الدكتور طبعا سامعين، اهلا بحضرتك، تشرفنا بمعاليك يا فندم، تشرفنا بمعاليك. اتفضل مع حضرتك. خلينا نبدا البرزنتيشن. السلام عليكم جميعا. السلام. I don't know if I speak by English or all the audience are Arabs. كلنا عرب. So what do you prefer? Prefer Arabic or English? Arabic. Okay. سجل أنا عربي. Recording stopped. Excuse me. Recording in progress. English, please. We have a request for English. Okay. I'll speak in English. Okay. Yeah. Never mind. خلاص النسبة تو. كنا بالإنجليزي. شوي عربي. شوي عربي شوي إنجليزي. Our paper is about interaction between local traditions and uniqueness of personal style. The case study of the research is about the works of Miamar Sinan, the Ottoman architect, which all of you know about him. There are some of his works in Baghdad. So to see how was the interaction between the local tradition and the uniqueness of his personal style. He did something in Baghdad? Yeah, yeah, he have. You want to mention them? Yeah. Okay, I wouldn't talk about methodology and as you know, the Islamic architecture in Iraq have a very deep root from the times of the ancient Mesopotamia in Babylon and in Assyria and other civilizations. But maybe the most important things that is the main material is brick, and that brick gave the appearance for the building, and the structural system was depending on them, and etc. And in North Iraq, there are some limited use of stone and marble. So, as we know, in fact, the history of architecture about what was built in the Islamic times in Iraq is very limited because we lost because of the historical circumstances and many. But as we see, most other arts and knowledge was, as everybody know, was originated and was founded from Baghdad. And after that, it's go to all of the Islamic countries. And also with Baghdad, there are any other famous Iraqi cities as Kufa, Basra, Wasat, Samurra, Mosul, and Erbil. So, from some evidence, we can make some knowledge to reimagine how the Islamic architecture, in the, especially in the time of Abbasid, was. Everybody knows about the round city of Baghdad, which didn't exist
and now we don't. But from the historical evidences, many architects and theorists try to reimagine a city that was built in a very precise geometric circle. But after that, after building it by 50 years, it began to expand outside that circle and to go beyond the river of Tigris. And also, this is the few remaining famous buildings as the Madrasa al-Mustansariya. Everyone have studied about it, its plan and details. And also, al-Qasr al-Abbasi also until now exists. And also, we have only one portion of the outer wall city, which is Bab al-Wastani. And also, we have some mausoleums, like the mausoleum of Zumrud Khatun and of Umar al-Sahrawardi, which have a unique domes, which is called the Muqarnas domes. And also, we have other evidences from the other Iraqi cities, like Samurra, Wasit, Mosul, and Erbil, which most of you have studied from the undergraduate studies. And also, we have some existing building after the invasion of Mughals, like the Kham Murjan. Also, maybe it have a similar properties. So, if we want to summarize the traditions of architecture of Baghdad, we can say in this few headlines that the use of bricks as the main building material. All structural techniques and details were related to brick, different kinds of vaults and domes and so on. Also, the decorations and its details were also related to brick, especially decorational buildings and arrangements. And there is a high usage of geometry in plans and in decorations, and also amazing types of pointed arcs in windows, doors, and iwans. And also, we have very amazing elements. Maybe it's very famous in Iraqi architecture. Some of them are used in other countries, like Muqarnas, like Muqarnas Dome, and the iwans especially. And in later times, they used the glazed bricks for decoration. And also, we have a limited use of local stone in marble in northern Iraq. Now we will go to Sinan, and all of us have studied about Sinan and about his amazing buildings. Maybe he is the best representative of Turkish and Ottoman architecture. Maybe 90% what we study and know, it's about Sinan. So most of you know about his Mosque of Shahzada, its plans and its forms, and Sulaymaniye complex, because it's a like a small city complex, not only a mosque. Sulaymaniye also, its details, and also Salimiyye Mosque in Edirne. So, the amazing in Sinan's architecture, that his use of the dome. He tried not only to imitate the Byzantine domes, he tried to get it bigger and bigger. And also he tried to have a very light structure. Maybe St. Sophia was have a very bulky support here in his building, as we saw in a very speed talking, that his structure is very light, and also it is full of openings which offer a good amount of lights, and even the buttresses, and we can say it is very light buildings, although it have a very big spans, and so we have a light structure. And also the other thing of his building, also his using of geometry, and he have different supports for the domes, and etc., etc. We can see it all of us in the books, that many books and references that talk about Sinan architecture. So when the Ottomans came to Baghdad, this is a drawing from Othmani. Historian, he was have a nice sketches from the 16th century. We see the river of Baghdad, and here is the Rasafa, and here is the Kars. And also, if we look carefully, we can see the elements that we talk about previously, especially the
pointed Vukarna's domes and so on. So when, but it was very less in area than it was in the time of the Abbasid because the many invasions and unrest that it see. Many historical books talks about the importance of Baghdad for the Ottomans because it is the old capital of the Islamic world. So they try to rebuild the city and some to make some important points that represent them and also to re-arrive Baghdad. So, Mi'mar Sinan was with the campaign, with the military campaign of Sultan Sulaiman al-Qanuni when he came, and there are three buildings attributed to Sinan. He was he wrote about it because he have a very biography, self-biography, which was wrote by Sinan himself. So he mentioned that three buildings. One of them was the mosque and mausoleum of Abu Hanifa. It's still until now, but it has many, many, many rebuilding as, and changes. But it was also because of some structural failures. It was in the 17th century. It was demolished and rebuilt again. So now this is still this is the dome of the mosque and the dome of the mausoleum. But it don't relate now to Mi'mar Sinan, but he was building. Okay, the other important building is the mosque and mausoleum of Abd al-Qadir al-Gaylani. It is building that is most of historians say that is the work of Sinan. We can see it here. This is the original one. After the, that, in the 17th century, we have built another additions, and after that, we have another minaret and tower of a clock, which is from the 18th century. And after that, in 2002, it was more enlarged in a modern sense, but here stayed the traditional one. This is somehow it looks from outside and from inside the court. This is the modern one after 2000. I thought it amazing, this central dome of the mosque. This central mosque, it is one from the most hugest structures. It is the hugest one in Iraq and in Baghdad. Its diameter is 22 meters. And that is a very unique number. I don't, didn't see any other example in this diameter in all of Iraq. So I, that why we can say it was the work of Sinan. But he built it maybe with the Iraqi builders. So still we can see that here in the interior, there are modern additions of imported marbles and so. So if we go to the other Uthmani diameters of domes of mosque, we can see this before Sinan. And so all of them are range from 19, 26. The most bigger one is 31 of Salimiyah and so on. I check the diameters of buildings related to Sinan in Cairo and in Halab and in the Dimashq. Most of them are less than 12 meters. So that reflects why the, and those big giant diameters was built by the sultans themselves, not by their wazirs or other builders. So this building of this mosque represents the power and the importance of Baghdad and also the power of Sultan Sulaiman al-Qanuni. The other building is the Muradiya Mosque. It was built by the Wali of Baghdad in the time of Sulaiman Qanuni. His name was Murad. This building is smaller. If we see its appearance, it looks like Iraqi architecture. But if we look for its plan, it's really an Ottomani plan type.
It has a big dome in the middle, which have only 2 minutes. Which it have central position, 12 meter, and from the two sides we have three smaller domes. Only the middle one appears out, and also we have a portico. So what is amazing that big flowing space with big areas of windows that don't offers in Iraqi architecture. So here we can, from inside, it looks like the space built by Sinan, but the details are of a brick. So it looks like Iraqi appearing, but the spaces are of Sinan architecture. This is from the outside, we can see the Iwan entrance and other smaller Iwans. So this is an Iraqi traditions, but here inside we can see the flow of space, and especially he put the dome on only four marble columns that was brought from north of Iraq. Here we can see the big opening space with big windows, which is full of light. And also, if we compare it here, we can compare it with the one of the works of Sinan in Istanbul, which is Rustum Pasha. It has approximately the same middle dome on four columns and three smaller domes in the two sides with outer portico. But if we compare it with other Iraqi Baghdadian mosque that was built after Sinan, we can see the same maybe type of plan, which had a big dome in the middle and two smaller ones on the two sides. But if we look to the thickness of the walls and of even we don't have columns, we have piles. Have a measurement of 6 meter by 6 meter, and so that means that was built by the local builders, and also it had small windows. I think that's all. So all that we'll see how the spaces was designed in a Sinan architecture type, but all the other details is of the traditional Iraqi appearance. And thank you. انا اسف هناخد الاسئله في النهايه بس الوقت والله السيشن خلص واحنا لسه عندنا 2 بريزنترز عند سبس ان ما شاء الله عليها يا جماعه ده الله اكبر نمسك الخشب ده تاني بريزنتيشن تعمل ما شاء الله الله اكبر بس عشاني مشهوره والله كنت جبت اكتر يعطيكم العافيه انا المهندس I will read the English abstract. The Great Mosque of Hama includes within it a number of both decorative and written historical inscriptions in several languages. This paper classified the historical Arabic text within the mosque on several bases, such as their locations, subjects, and time periods. It also analyzes their objectives and purpose of existence. One of the important results of the study is the media role played by the Great Mosque as a platform for communication and publicity, carrying the role of being an official yet a clear reference between the ruler and the people, along with its original religious one. The research... Okay. The research recommends documenting historical scripts accurately. And now I will start in Arabic. Okay. البحث اسمه أغراض النقوش الكتابية التاريخية العربية في الجامع الأعلى بحما. فطالما كانت المساجد الجامعة تؤدي وظائفا هامة على أصعدة مختلفة فضلا عن وظيفتها الأساسية كفراغ مخصص لإقامة الصلوات الخمس يرصد البحث جزءا من هذه الوظائف المختلفة في الجامع الأعلى الكبير بمدينة حماة في سوريا كمثال على مسجد جامع خدم المجتمع المسلم في مدينة حماة منذ دخلها الفتح الإسلامي وحتى اليوم
يعتمد البحث على رصد الكتابات التاريخية العربية المنقوشة على العناصر المعمارية ضمن الجامع الأعلى وتحليلها بناء على الأغراض التي ترمي إليها للتعرف على نوع الرسائل التي تحملها تلك النقوش. تم عمل دراسة مهمة وثقت نقوش الجامع من قبل كامل إشحاد عام 76، وقد استند إليها البحث بشكل كامل في نقل نصوص الكتابات العربية، حيث خسر الجامع جزءا هاما منها بعد أن هدم أغلب المبنى في أحداث حما عام 82، ونتيجة هذه الأحداث زالت الأجزاء الخشبية بشكل كامل. بعض الأجزاء الحجرية زالت وبعضها ما زال موجود. أعيد بناء الجامع بشكل كامل في تسعينات القرن الماضي، وتمت صناعة نسخ من العناصر الخشبية التي زالت. إضافة إلى ما سبق، توجد صعوبة في الوصول إلى جميع النصوص الموجودة حاليا، بحيث يقع البعض منها في أماكن مغلقة على الزوار. يتميز هذا البحث عن الدراسة السابقة في تحليله للنصوص وفقا لمواقع تواجدها ولأغراضها، وليس الاكتفاء بجمعها وتوثيقها، إضافة إلى اهتمامه بالنقوش العربية فقط بغض النظر عن اللغات الأخرى. الجامع الأعلى بني بين القرنين السابع والخامس قبل الميلاد كمعبد للإله الآرامي حدد. في القرن الرابع تم تحويله إلى كنيسة يوحنا المعمدان، وعاد فترة قصيرة كمعبد وثني، ثم عاد ككنيسة يوحنا فم الذهب. وفي العام 15 للهجرة فتحت حماة على يد أبي عبيدة بن الجراح، وكان فتح صلحا وشرط الصلح تحويل الكنيسة العظمى إلى جامع. ومن ذاك الحين بات الجامع الأعلى هو الجامع الرئيسي لمدينة حماة. يحوي الجامع العديد من الآثار والكتابات التي تعود إلى العصور التاريخية التي مر بها، فهناك كتابات بالعهد الحثي باللغة اليونانية، إضافة إلى الكتابات العربية التي تعود إلى العهد الزكي الأيوبي والمملوكي. يقع الجامع الأعلى في الضفة الغربية من نهر العاصي في حي المدينة، ويحمل اللقب الأعلى لتفريقه عن الجامع الأدنوري الذي بني بعده على مستوى أدنى منه ويلقب بالجامع الأدنى. يمثل الجامع الأعلى بحماة أحد أقدم المساجد الجامعة تاريخياً، حيث استمر مسجداً جامعاً منذ فتح المدينة في العهد العمري وحتى اليوم، وهو مثال هام على إعادة توظيف المباني إلى مساجد، إذ كان أول كنيسة يتم تحويلها بشكل كامل إلى جامع في الإسلام. يندرج مخطط الجامع تحت النمط العربي للمساجد، والمكون من الثلاثية الحرم والصحن والأروقة. ويتضح من المدخل المغلق للمعبد الوثني والمدخل المغلق للكنيسة أن فراغ الحرم قد تمت إعادة توظيفه ليناسب وظيفة الصلاة، فيما يبدو أن الأروقة المعمدة قد أضيفت في مراحل لاحقة. أنا كنت بتمنى لو في بوينتر بس it's okay. الجامع يحتوي مئذنة تعود للعهد الزنكي ومئذنة تعود للعهد المملوكي، إضافة إلى قبة الخزنة التي أنشئت في العهد العمري وكانت عادة تعمل في مساجد بلاد الشام، ولم يبقى من هذا النموذج في بلاد الشام سوى قبة خزنة الجامع الأعلى بحماة والجامع الأموي بدمشق والقدس. الآن مواضع تواجد الكتابات التي سيتم دراستها في هذا البحث: المئذنة الجنوبية فيها نقشان، المنبر فيه 9، قبة الخزنة 9، تابوت الملكين الأيوبيين فيه 3، والرواق الشرقي فيه 9. الرواق طبعا هو هذا اللي يقع خلف تحت المئذنة المملوكية. تتنوع إذن أغراض الكتابات التاريخية المنقوشة في الجامع الأعلى الكبير، وقد يجمع النص التاريخي أكثر من غرض. الغرض الأول هو غرض التزيين، وهذا الغرض هو سمة مشتركة على العموم بين معظم النصوص المنقوشة، حيث يتم نقش الكتابات باستخدام أنواع خطوط جميلة، ولكن ليس جميع الكتابات كما سنرى في بعد قليل. وتنفرد النصوص القرآنية وحدها بهذا الغرض، بينما تجمع النصوص الأخرى بين غرض تزييني وغرض آخر. مثال على النقوش التزيينية: كتابات بالخط الكوفي المشجر على باب المنبر. ثاني غرض رصد في هذا النقوش هو غرض التوثيق، ويشمل هذا الغرض التوثيق التاريخي لأعمال الإنشاء أو التجديد وتواريخها، إضافة إلى أسماء العاملين بالتنفيذ وأحيانا أسماء بعض الصانعين أو الحرفيين. مثال ذلك كتابة بالخط الكوفي على المئذنة الجنوبية توثق تاريخ إنشاء المئذنة وصاحب الأمر بالإنشاء والقائمة عليه. الغرض الثالث هو غرض إعلان المراسم الجديدة، ويشمل هذا الغرض الإعلان والتوثيق التاريخي لسن بعض القوانين الجديدة، إضافة إلى صاحب القانون وتاريخ
القانون ونصه. مثاله كتابة على إحدى أعمدة قبة الخزنة يوثق قانونا أصدر من كافي حمال مملوكي لتسهيل أمور النازحين من قرية تيزين بقرب حما والأمر بعدم التعرض لهم. الغرض الرابع إعلان إبطال المراسيم القديمة أو المظالم، ويشمل هذا الغرض الإعلان والتوثيق التاريخي لإبطال بعض المراسم التي فيها نوع من الظلم على بعض فئات الناس، إضافة إلى صاحب قرار الإبطال وعقوبة من يخالفه. ويذكر كامل إشحاذة أن إعلان مراسيم إبطال المظالم كان عادة رسمية درجت عليها دولة المماليك ونوابها في الديار المصرية والشامية منذ القرن السابع وحتى العاشر الهجري. مثاله كتابة أخرى على عمود مختلف من أعمدة قبة الخزنة توثق مرسوماً من كافي الحمات المملوكي لإبطال ضريبة كانت تؤخذ على ساقية ما في مدينة سلمية قرب حما. الغرض الخامس وهو غرض الأغراض الخاصة، ويشمل هذا الغرض الإعلان والتوثيق التاريخي لفعل خير متعلق بالصاحب العام لكنه من قبل طرف غير سلطاني، حيث يستأذن هذا الطرف بأن ينقش ما يريده على أحد عناصر المعمارية في الجامع، وعادة ما يكون شخصاً ذا قيمة. الغرض السادس، هناك بعض الأغراض غير الواضحة نتيجة تلف الكتابة وصعوبة قراءتها أو تعذرها. إذا رصدنا ضمن الجامع الأعلى الكبير لحما خمسة أغراض رئيسية للنقوش: غرض التزيين، التوثيق، إعلان المراسم الجديدة وإبطال القديمة، أغراض خاصة وأغراض غير واضحة. لعل الكتابات القرآنية هي التي حظيت بالاهتمام الأكبر بالشكل ونوع الخط، وتمثل النقوش الكتابية والخطية إلى جانب الزخارف الهندسية والنباتية سمة ممتازة للعمارة الإسلامية بشكل عام. وقد تم استيفاء غرض التوثيق المعماري في الجامع، إلا أن هناك شكلا من أشكاله يعرف باسم أحجار التأريخ، وهو عبارة عن تأريخ بناء الجامع لكن على شكل أبيات شعرية. هذا الشكل غير موجود في حما، لكن التوثيق نفسه موجود، وتوجد النصوص توثق بناء إضافة أربع عناصر جديدة على الجامع. وجدير بالذكر أن مثلا هناك نص يوثق تجديد قام به الخليفة العباسي المهدي، النص مفقود لكن مسجل في الكتابات التاريخية أو في الكتب. بالنسبة لنقش المراسيم في مواقع مرئية من الجامع كأماكن الوضوء والصلاة والساحة، فهو بالتأكيد يحمل طابعاً إعلامياً، حيث يساهم الجامع في إيصال الأوامر والمراسيم من مصدرها إلى الناس مباشرة، مما يضمن للناس التعرف على حقوقهم وواجباتهم دون إخفائها أو تحويلها، ما يجعل المسجد قناة إعلامية مباشرة تربط السلطة بالناس، الأمر الذي يظهر شيئاً كبيراً من الشفافية والحرص على الصالح العام، إضافة إلى تحميلها نوعاً خاصاً من القيمة المعنوية لتكون بمثابة عهد مقدس من مقدمه أمام الله ليشهد عليه الملأ كونها نقشت في بيت من بيوت الله. يتعرض كل بناء أو معلم إلى عوامل الطبيعة وعوامل التغيير البشري لتزول أو تتلف بعض أجزائه، ويمثل الجامع الأعلى بحما نموذجاً على مبنى فقدت بعض أجزائه لنتائج عوامل مختلفة. وهنا تبرز أهمية التوثيق بكل أشكاله، حيث وإن لم يحفظ العنصر التاريخي لكن المعنى الذي يريد إيصاله أو النقش المعنى الذي يريد إيصاله يصل عندما نقوم بتوثيقه. قمت طبعا بتصنيف الكتابات وفقا لمواقعها وتاريخها ونوع الخط والفترة الزمنية، إضافة إلى علاقة النقوش بالحقبة الزمنية التي تنتمي إليها وبمواقعها في الجامع ونسب النصوص المتضررة ودرجات الضرر. مقارنة بين الجامع الأعلى والجوامع الأخرى في حما، نجد أن ليس من الضروري أن تجتمع جميع الحالات في جميع أنواع أو أغراض النقوش في الجوامع الأخرى. هذا أيضا الجوامع الكبرى في حما، نجد أن الجامع الأعلى هو الجامع الوحيد الذي استوفى جميع الأغراض يمشي لحاله. تمثل الكتابات التاريخية العربية إذن في الجامع الأعلى الكبير بحما مثالا نموذجيا يجمع الأغراض المختلفة للكتابات النقشية في مختلف العصور العربية. في العهد الزنكي الذي تميز بالنهضة العمرانية ظهر الاهتمام بالتوثيق الإنشائي، أما العهد الأيوبي الذي تميز إضافة إلى النهضة العمرانية بالاستقرار النسبي فظهر إضافة للتوثيق الإنشائي غرض التزيين، إلا أن التوثيق كان عدد نقوشه أكبر في العصرين.
أما العهد المملوكي الذي تميز بالعمارة الحربية وعدم الاستقرار السياسي وتغير الحكام فقد اختفت خلاله النقوش التزيينية تماماً، وتراجع أيضاً عدد النقوش التوثيقية لقلة عمليات الترميم، فيما ظهرت نقوش المراسيم التي تناسب طبيعة المرحلة غير المستقرة والتغير الدائم في الأنظمة والمراسيم. توصل البحث إلى العديد من النتائج، أهمها الدور الإعلامي للجامع كمنبر تواصل واضح وشفاف بين الحكام وأفراد الشعب لنشر المراسيم والقوانين لما يحمله من صفة دينية ومرجعية رسمية. ويوصي هذا البحث بتوثيق دائم، أو لأن البحث قام على دراسة بنيت على نصوص زال جزء منها وحفظ مضمونها عبر توثيقها كتابة وتصويرا ورفعا، فيرفع هذا البحث دعوة للتوثيق الدقيق للمعالم الأثرية والكتابات التي تحويها، بحيث يشكل التوثيق حماية للمعلومات التاريخية التي تحملها ويسمح بالاستفادة منها حتى في حال تعرضها لتلف كلي أو لضرر جزئي. وأشكركم على الاستماع. شكرا لحضرتك. شكرا لحضرتك. حضرتك بس ممكن نشوف دكتورة أميرة، بارك الله فيك. الله يعطيك العافية. شكرا لحضرتك يعني وعلى عرضك، واسفين على الوقت والله غصبا عننا، مش بدي، احنا اسفين جدا. وشكرا لحضرتك اوجستي وانجستي. شكرا جزيلا. شكرا جزيلا. هو يو ان هابيتات. هي يو ان هابيتات. هي في يو ان. Yes, I'm there. Can you hear me? Yeah. We all can hear you. We are extremely late, and I'm sorry for that. So if you can start your presentation. We have like 10 minutes. Yes. Because we have a keynote speech going on. I'm very sorry for that. No, it's fine. We will try to be as fast as possible. Go ahead. Especially because we have another meeting. So let me introduce myself. My name is Amira Hassan, head of UNHCR, great office working for all the Gulf country. And with me here, Hussein Daej. Our mission in UN Habitat is to serve cities in order to transfer them to be more sustainable and inclusive, and to achieve, in particular, sustainable development goal number 11, especially. I will allow me to transfer to Arabic now, and while Hussein will open the PowerPoint presentation. بينما يتحول قصيدة الدعاج إلى وضع السلايدات هنا على التوجه الخاصي برنامج الأمم المتحدة للمستوطنات البشرية فيما يتعلق بتحويل المساجد إلى إضافة إلى وظيفتها كجزء من المجتمع الإسلامي الذي يخدم ممارسة الطقوس. فالمسجد هو جزء من المدينة، وننظر إلى المسجد كأداة لتنفيذ الاستدامة، خصوصا أن المساجد هي وحدات داخل المدن تستغل وتنفذ الموارد الخاصة بالمدن من الطاقة والماء وتخدم سائرها. لذا في الورقة هي عبارة عن تحويل المساجد إلى سوف يقدم لكم السيد قصي دعج نائب رئيس البعثة مشروع مركز ثقافي مجتمع ديني في دولة. السلام عليكم ورحمة الله وبركاته. بخصوص مشروع وفكرة برنامج الأمم المتحدة للمستضعفين البشرية الخاصة بتحويل بعودة للمساجد من وضع الحالي إلى ما كان عليه في صدر الإسلام كجامع يجمع المجتمع وليس فقط للسجود والصلاة. ففكرة برنامج الأمم المتحدة للمستضعفين البشرية تحويل المساجد إلى مراكز ثقافية مجتمعية دينية بشكل عام. والآن سوف نريكم أو نتشارك وياكم
تصور حق احد لاحد هذه المراكز الثقافيه اللي البرنامج مخطط يقدمها في الكويت ان شاء الله. المسجد يعني كون ان المشروع من الامم المتحده لا يعني الابتعاد عن المسجد وعن الدور الاساسي ولكن دمج الدور الثقافي والمجتمعي والديني بالاضافه الى الديني بالمسجد. فالمسجد كما نتصوره يجب ان يكون تحفه معماريه بشكل عام كي يكون جاذب للجمهور. المسجد بالضبط يعني يكون صديق للبيئه، يحتوي على ضمن خاصه موفره للطاقه ومستدام من مختلف الاوجه. المسجد او الجامع، لانه هو راح يكون جامع وليس مسجد، يجب ان يكون مكان للراحه للاستجمام وليس فقط للصلاه، بالاضافه الى الدور الثقافي. كون المسجد سوف يكون جامع لمختلف المشارف، من تدريس، من تعليم لغات، من تعليم رسم. المسجد سوف يحتوي بوجهة نظرنا طبعا الجامع يجب ان يحتوي على مساحات للدراسه، مساحات للمحاضرات، قاعه متعدده لاستخدام الهدف منها استخدام الجامع للمناسبات الاجتماعيه كالعزاء كالعقد الفران، بالاضافه الى ممكن ادخال الرياضه بالمسجد، ممكن استخدام القاعات الصغيره لعمل ندوات او تقديم دروس، بالاضافه الى ان المسجد في زماننا الحالي يجب ان يكون المسجد ذكي. المسجد يجب ان يكون مرتبط بشكل عام بالشبكه المعلومات الدوليه الانترنت من خلال انظمه تحكم ومراقبه. ممكن ان تكون الخطب في تقدم مثلا على سبيل المثال الكويت هي وزاره الاوقاف والشؤون الاجتماعيه والعمل، ترسل الخطبه من المقر الرئيسي لكل جامع، خطبه الجمعه يتم تصويرها وارشفتها، الدروس والندوات والمحاضرات ايضا يمكن ان تعرف وتدرس، بالاضافه الى هناك تحكم كامل بالمسجد يكون عن بعد من خلال الكهرباء، السكيورتي، الامان. وايضا بحكم ان المسجد جامعي يجب عليه ايضا ان يكون مرتبط بالكوميونتي، فالنظام الاسمس ونظام الايميل لمختلف المناسبات الاجتماعيه داخل المنطقه مرتبطه ايضا بالمسجد. ومثل ما انتم شايفين تتصورون المسجد كامل وبسلامتكم وتعيشون، وان شاء الله يكون تكلمت بسرعه كافيه وما اخرتكم. سامحوني. شاكرين جدا لحضرتك فوز، وشاكرين للدكتوره. اه احنا ممكن لو في حد عنده استفسار او سؤال ان شاء الله بالبنت تبعكم. اه للبشمهندس اتفضل حضرتك. اي حد ولا لحضراتكم؟ لا يعني البشمهندسه هي موجوده واظن الدكتوره والبشمهندس موجود والدكتور موجود، لو حضرتك ليك اي سؤال في اي من العروض الاربعه يعني. ماشي اتفضل. شكرا للبشمهندسة على هذا العرض الشيق. سؤالي إذا كان يعني المسجد أصبح هو وسيلة استقبال للرسائل السلطانية أو الملكية، فماذا عن باقي الرسائل؟ هل يمكن أن يستوعب المسجد كل ما يمكن مصدره من قرارات؟ أين الباقي؟ أكيد يعطيك العافية على السؤال دكتور. أكيد لا، هن شو أسبابهم لنقش المراسيم ما بعرف، بس أنا اللي لاحظته ممكن ويمكن هي لو فكرت فيها كنت ضفتها بالبحث، إنه المراسيم اللي انكتبت أغلبها إما إلغاء ضرائب أو تتعلق بمدن بجانب حما،
عشان هي بعيدة أصلاً ممكن بصعوبة وصول المراسم. يعني أنا المثالين اللي عرضتهم قرية تيزين وقرية سلمين، إنه عدم التعرض للنازحين وإلغاء ضريبة عن سلمية، في مثلاً إلغاء ضريبة على حي من أحياء حمام. فمثلاً هو هذا بعتقد إنه له دور إنه للناس يستقوا فيه. كيف يعني؟ يعني أنا لما بيجي عامل السلطان بده ياخذ مني ضريبة، أنا الضريبة ما علي، الضريبة بالجامع مرفوعة، يعني ما في ديبيت بتصير، خلاص هو الأمر وصل. ممكن هيدا ممكن يكون هذا السبب، يعني إنه لو في طرف مستضعف بطريقة ما هاي المراسيم بتنقش بالجامع. وباقي الجوامع ما فيها مراسيم؟ أنا عرضت جدول في جوامع فيها. يعني كل ما يخص حماه بينقش على مجمل الجوامع. نعم على الجوامع الرئيسية بس الأربعة اللي هي العرب طائفة، وممكن ما فيها كل الأغراض. شكرا لك. السؤال تفضلي حضرتك. حضرتك وجهي بقى لأني متحدث في الأربعة. مهندسة برضه. طيب سلام. أولا شكرا للجميع المتحدثين، يعني شكرا جزيلا. سؤال لحضرتك بقى، هو هل في كان حاجة، هل في ثيم معين للآيات القرآنية مثلا اللي بتكتب؟ هل في رسائل كانت بتوصل من خلال معاني أو تفسيرات هذه الآيات مثلا القرآنية تحديدا؟ طبعا البحث بيدخل الموضوع هذا، لكن اختصار هون ما ذكرناه. غالبا النقوش تتعلق بالغرض المنقوشة على، يعني مثلا آيات الصلاة، آيات الاجتماع، آيات سورة الجمعة، الدعاء، وهي هي الآيات اللي عموما تكتب بالجوامع. شيء مميز؟ لا لا ما في، وأصلا هي النقوش كانت لاحظي على الأغراض الخشبية. تمام، في اللي على قبور الملكين طبعا آية الكرسي مثلا. أما لأنه الجامع مبنى قديم أصلا ما هو إسلامي، كان كنيسة، فما نقشوا، يعني الجدران غير مزينة بالآيات القرآنية. الآيات القرآنية فقط على القطع الخشبية ومتعلقة بالصلاة أو بالدعاء وهيك. شكرا. هل في أسئلة؟ تفضلي حضرتك. دكتور بسمحة موجود؟ دكتور بسمحة موجود. معالي دكتور بسمحة أول برزنتيشن كان معانا. موجود، أنا شايفه هو موجود. موجود. مرحبا. مرحبا معك دكتور. يعطيك الصحة دكتور، الله يخليك. بعلش أنا أثار فضولي بالنسبة للجامع كتشاوة، ذكرت ممكن أنت أسلفت وقت فاتني لا أعرف، أسلفت أن باللغة التركية أنه سمي لنسب شيء للغة التركية بالنسبة لاسم كتشاوة، لماذا سمي بهذا الاسم؟ وما علاقة اللغة التركية؟ بالنسبة لسوق الماعز، ومسجد كتشاوة كان موجود في موقع سوق الماعز، وباللغة التركية يعني سوق الماعز، الماعز يعني كتشاوة. أنا سؤالي هذا هو أيوة، أنا سؤالي ما علاقة اللغة التركية بجغرافية المكان؟ يعني إحنا هو ذكرت حدود مكان تحويلي يعني كان بسبب الاستعمار، وأنا بس سؤالي كفضول ما علاقة اللغة التركية؟ نحن تحدثنا في بداية المداخلة عن تاريخ بناء هذا المسجد أساسا. قلنا أنه خلال الوجود العثماني بالجزائر، خلال الفترة التركية بالجزائر، تم اختيار هذا الموقع لبناء مسجد يدل على الحضور العثماني وعلى الحضور التركي في الجزائر، واختاروا هذا الموقع الموجود بساحة الماعز. تمام، شكرا لك. لذلك ينسب اسم المسجد إلى هذا السوق. شكرا. ممكن سؤال ممكن اسال لحضرتك نفس السؤال برضه دكتور بسمحة، نفس سؤال البشمهندس، هل كان في ايات قرانيه نقشت بقى في اعاده تاهيل المكان او تعريف المكان كمسجد بعد الكنيسه؟ هل نقشت اي ايات قرانيه على ايات قرانيه؟ استاذه تقصدين ايات قرانيه جديده او بعد تحويل الكاتدرائيه الى مسجد؟ نعم في هذه الفتره لم يكن هناك نقوش مباشرة على جدران المسجد، ولكن تم استحداث نقوش ألصقت على جدران المسجد من الداخل. وهل كان لها يعني هل كان لها مثلا نتولات لها علاقة بتحوله إلى كنيسة أو حاجة بتؤكد عن الهوية؟ لا، هي في أغلبها هي مجرد آيات قرآنية تم إلصاقها، نسخها وإلصاقها على جدران المسجد من الداخل. شكرا جزيلا. هل في أسئلة أخرى؟
تفضل معي دكتور. تفضل حضرتك. يعني انت ذكرتي ان المسجد كان اصله معبد ثم اصبح كنيسه، ثم ذكرتي انه اشترط على ابو عبيده بن الجراح في فتح ان يتحول الى مسجد، فما يعني ما هو السر وراء هذا؟ يعطيك العافية. أنا عملت بحث مستقل عن موضوع الفتوح الإسلامية، هو مو شيء جديد، يعني العلماء المسلمين أصلاً هم تكلموا عن موضوع القيم الجوزية في كتاب أحكام أهل الذمة مثلاً وغيره من الأئمة، لكن تفصيلها بشكل يمكن يناسب عقلنا أنا سويت. هي المدن تفتح إما أن تكون مدينة خالية أو مدينة آهلة بالسكان. المدينة الخالية أخذها المسلمون إن فتحوا، لو أهلها هجروها للمدينة. المدينة العامرة بالسكان إما تفتح عنوة أو تفتح صلحة. إن فتحت عنوة فالمدينة يستملكها المسلمون، وغالبا في أنا درست مثال مدن الشام فتحت جميعا خلال العهد العمري، غالبا خلال عهد أبو عبيدة بن الجراح كقائد عام، فغالبا المدن كانت قليلة لفتحت عنوة وأعادوها لأصحابها، استملكوا الأراضي فترة وأعادوها. الآن الأراضي التي تفتح صلحا في لها حالتين حسب شروط الصلح، يعني بنلاحظ بلاد الشام القدس فتحت صلحا، وكان اللي حضر ووقع الصلح عمر الخطاب نفسه رضي الله عنه، فكان من شروطهم الحفاظ على الكنيسة فأعطاهم الكنيسة. فإحنا لو شفنا حماة جغرافيا، عندك الأردن اللي هي البادية، بعدين دمشق، حمص، حماة. فهم فتحوا دمشق المسلمين ما قتلوا الناس ولا خرب ولا دمروا، فتحوا حمص ما دمروا، فصار أهل حماة هم عايزين يعني يميلون للصلح أكثر. فلما حاصرهم الجيش، أهل حماة هم اللي تنازلوا بسرعة يعني وقبلوا الصلح وقبلوا بتحويل الكنيسة كاملة إلى جامع، بينما في حمص مثلا حولت ربع الكنائس فقط أو ربع الكنيسة الكبيرة إلى جامع. في مدينة دمشق كانت الحالة الأغرب في التاريخ، يمكن ما تكررت كثير لو ما رح طول كثير، بس مدينة دمشق حاصر الجيش الإسلامي، مدينة دمشق سورة بيضاوي حاصر الجيش الإسلامي من أبوابها السبعة، فكان خالد بن الوليد رضي الله عنهم جميعا، خالد كان على الباب الشرقي وابو عبيده كان على الباب الغربي باب الجابيه، والقائد العام مين؟ ابو عبيده. فخالد يوم من الايام حاصروها شهور طبعا، لكن خالد لاحظ انه خفت الحراسه لسبب ما، كان في احتفال ديني، فكسر الباب ودخل عنوه. فهم طبعا بصير في مقاومه، لما كسر ودخل فهم بسرعه اسرعوا الى القائد العام وعقدوا معه معاهد صلح وفتحوا له ودخل. فالتقى الجيشان في وسط دمشق، فدمشق فتحت صلحا وعنوة في آن واحد. فاختلف أبو عبيدة واختلف خالد إن هي فتحت صلحا أو عنوة ومشوها صلحا. لكن هذا أثر على موضوع معين اللي هو موقع الجامع الأموي الآن في دمشق. كان ساحة كبيرة فيها كنيسة صغيرة بالجزء الغربي. الجزء الغربي اللي فتح صلحا به كنيسة، نفسها ساحة واحدة سور واحد. والجزء الشرقي صار جامع مصلى من غير سقف، بس هيك عملوا فيه محراب. وظلوا المسلمين والنصارى يصلوا مكان واحد، النص الشرقي للمسلمين والنص الغربي للنصارى، حوالي 70 سنة بعد الفتح الإسلامي لحد ما أجا عبد الملك بن مروان واشترى الكنيسة وعمر الجامع الأموي. فهذه الأمور بتوضح، لأنه بعض المستشرقين بيصيروا بيقولوا إنه الإسلام ما كان واضح القوانين، حطوها بعضين، كان في خلاف إنه كل قائد بيشتغل على كيفه. لا، هم كانوا عارفين، ممكن ما تأصل الموضوع بكتب، لكن هم كانوا عارفين القواعد الدينيه. انا اسف وشكر جدا لحضرتك، بس نص المحاضره اللي تحت انتهت، فانا ادعو الجميع بقى للاشراك، وشكر جزيل موصول لحضرتك ولجميع الساده الدكاتره والاساتذه والمهندسين اللي شاركونا اليوم. شكرا جزيلا لحضراتكم، شكرا جزيلا يا فندم، شكرا جزيلا، السلام عليكم. شكرا لكم. شكرا لك يا فندم، شكرا لكم، السلام عليكم. شكرا جزيلا.